بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچیگیں مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، درملک ءَ، ہمانی ہوار وش بہ باتاں، خوش وش گرنچ بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد سہب ءِ وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکا، ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگی، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکا۔ آمین، آمین، ثم آمین۔ منی وشی وشی گل چاروکانی یک رندی پدا وشی سہب ءِ وشی سلام۔ انچو کہ شما زانیتا، من شمئے میزبان ہما بلوچ اور گل چاروکا شما چارگیتا منی یک ڈریس گورا جو باز اگر من بگوشاں کہ چمکگی بلیک اینڈ وائٹ کمبینیشن ءِ توکا، بلیک سوٹ اور یہ سرا وائٹ کلر جو مشینری کام بیتا جو باز خوبصورت لگگئی۔ منا وت شر لگگئی۔ اے ڈریس استی اگر من شوشش سلوا آن لائن شاپنگ ءِ، جو من ڈریس گورا کتا مرچی اور اشانی جو ڈریسز باز خوبصورت آں۔ من شمارا گوشاں کہ شما بھی اودا وزٹ بکنیت اگر شمارا افورڈیبل پرائسز ءِ توکا ڈریسز وغیرہ لوٹی گورا کنگے واسطہ۔ خواہ بلوچی ڈریس بہ باں یا بلوچی ٹائپ ءِ دگہ ڈریسز بہ باں، لائک ہمے جو استی اگر من بگوشاں عربانی میکسی ءَ انچیں ڈریسز بہ باں، بلوچی جو استی ڈریسز کم ٹرینڈنگ ءِ توکا اتکگاں، کم دگہ اسٹائل کتگی، باز وشی وشی ڈریسز اودا اویلیبل ای، شما وزٹ بکنیت اودا۔ اور جبکہ آن لائن ءِ گڑا انچو کہ سلوا آن لائن شاپنگ، گڑا شما آن لائن بھی جو استی شنی انسٹاگرام ءِ پیجا، فیس بک ءِ پیجا وزٹ بکنیت، اودا وشی وشی ڈریسز شما شنی ما کانٹیکٹ بکنیت۔ اور شما اے بگوشیت کہ منا مرچی کی ڈریس گورا چون لگگئی۔ آیانی کرا جو استی، اگر من بگوشاں کلیکشن ءِ گپ بجناں، گڑا برائیڈل کلیکشن بھی آ اور کیژول ویئر ءِ واسطہ بھی استی، باز دستی دوچ بھی استی، مشینری بھی استی۔ بلے جب ما اے ڈریسز آنی گپ جنگیا، گڑا مرد حضرات ہمے گوششی بلکہ زالبولانی ڈریسز اشانی کرا استی، گڑا گپی نہیں۔ آیانی کرا مرد حضرات من گوشاں آیانی بھی ڈریسز استی، گروم کلیکشن بھی استی، پگ استی، ویسٹ کوٹ استی، شال استی۔ انی چونکہ سردی موسم ءِ گڑا اگر من بگوشاں کہ زالبولانی شال بھی اودا اویلیبل آں اور مرد حضراتانی بھی استا، چکانی گد بھی استا، فوٹ ویئر بھی استا، باز ڈفرنٹ ڈفرنٹ ورائٹیز استا، شما ضرور وزٹ بکنیتا۔ اگر شما کراچی ءَ گیتاں گڑا کراچی والیانی واسطہ آسانی چی، اشی شاپ استی جامع مال ءَ، گڑا شما اودا برویتا جامع کلات ءَ، یک جامع مال بھی استی، اگر شما گوشے SIUT کرے اودا برویتا وزٹ بکنیتا اور شاپنگ بکنیتا۔ اگر شما ڈسکاؤنٹ بھی لوٹی گڑا شما وش نیوز ہوسٹ ریفرنس ءَ یوز کت کنیتا۔ کہ ما وش نیوز ءِ طرف پچے اتکگی اور آئی ءِ ہوسٹ ءَ را اے ڈریس گورا بیتا اور شمارا اے بھی گوشی کہ منی ڈریس چونی۔ گلے چاروکاں چونکہ شما زانتا کہ شمے ہوسٹ استی، شمے باز کنسرن کنتی، شمے حوالے چی باز کنسرن ہے، اگر شمے صحت ءِ باز فکر ہے، چونکہ شمارا گوشگ کہ ما وابا چی پاد کائیں گڑا مارا ورک آؤٹ ضرور کنگی، مارا ناشتہ ضرور کنگی، مارا وتی ناشتہ ہر حالا کنگی، بالکل بھی مارا وتی ناشتہ اسکپ کنگی نہیں اور ناشتہ توکا اے نہیں کہ ما باز ہیوی چیز بورے۔ مشے ناشتہ کمو ہیوی بہ بی، ہیوی مطلب نہیں کہ ما باز تیل والا پراٹھا بوری اور چائے توکا باز شکر مان بکنی بوری اور باز ڈفرنٹ ڈفرنٹ چیز۔ ما ناشتہ کمو ہیلدی وے توکا بزیری، ہیلدی وے توکا بزیری، ہیوی وے توکا مزیری۔ شری ناشتہ باز ہیلدی بکنی، ما وتی آئی بعد مارا ورک آؤٹ ضرور کنگی۔ ما زالبولانا ہر وہدی گوشاں، مرچی بھی زالبولانا ہمے گوشاں کہ شمے واسطہ ورک آؤٹ باز ضروری ہے۔ انچو کہ باز زالبولاں کہ آیاں وتی ہمے بس ہم کہ زند بے حال کتا، وتی زند ہمے گوشاں، زند شمشتگاں وتی، بس ہمے گوشاں کہ لوگ چول، لوگ چول، آئی علاوہ دگہ ہچ نیست۔ آئی علاوہ بھی شمے وتی یک زندے استی جو شمے آئی شمارا وتی جان سلامتی ءِ خیال ایر کنگ لوٹی۔ چی اگر من گوشاں کہ زالبول یک پورے لوگے بنے، اگر زالبول صحت مند بئی، زالبول تندرست بئی، گڑا پورے لوگ من گوشاں کہ صحت مند بئی، تندرست بئی، تے جنگ جھگڑا نہ با لوگانی توکا۔ ہمکی اگر گلے چاروکا ما چاری کہ مردم ہمے گوشتے کہ پہلا وہ چون نہ بیتا، پہلا وہ جوائنٹ فیملیز بیتگاں، پہلا بھی درو مردم مور نشتگاں، بلے جنگ و جھگڑا نہ بیتگاں۔ انو چیا اے جنگ و مڑے، انو چیا مردم چو جنگ و چوپا، برات براتی نہیں، گوار گواری نہیں۔ مسئلہ ایش انت کہ ما وتی درو ٹائم ءَ سوشل میڈیا ءَ دئیگی اور جو استی ما وتارا ریسٹ نہ دیگی۔ انو ما باز سوشل بیتگی نا، ما کول بنگے کوشش کنی کہ ما باز سوشل بیتگی، بلے سوشل بیگے اے مطلب نہیں کہ ما وتی مینٹل ہیلتھ ءِ خیال مکنی۔ جب مئے مینٹل ہیلتھ شر نہ بی، جب تک ما پراپرلی سکون نہ بی، گڑا مئے، ما گوشاں کہ فائدہ نیستی اے پیمیں انچو کول بنگے جب مئے مائنڈ ریلیکس نہیں۔ ہر جاگہ اگر ترا کسی کسانیں چیزے گوشی کہ ادا چہ پادا اودا نے تو آئی جنگا، پاد کائے کہ چیا من ششتہ ادا چہ پادا اودا نین۔ ہمے چیز کہ مردم وتی چی گوشنتی کہ آئینی ذہن فریش نہیں، باز مردم گوشانا کہ ما دم برتگاں، نی منا مرچی ریلیکس لوٹی۔ ریلیکس چون زیرا؟ ریلیکس آں، بلے آ نواب سا موبائل فون یوز کنا، بار بار موبائل فون کارمرز کنا۔ موشے کہ انسان باڈی گما انسان جو گوشے دماغ، انسان ذہن آر بھی ریسٹ لوٹی کمو کہ ما بار بار موبائل فون یوز کنی، ایشی چہ باز مارا سائیڈ افیکٹ بہ گیا۔ اور جیسے ما گولے چاروکانا گو کہ ما زالبولانی بابت ہر وعدہ گوشا کہ شما وتی خیال ایر بکنتا، شمارا کم سے کم روچا 15 منٹ شما وتارا بدیتا۔ اگر شما گھنٹے ہی دات نکنے، نیم گھنٹہ دات نکنے، شما 15 منٹ وتارا بدیتا، وتی خیالا ایر بکنے۔ چیا کہ شمارا زالبولانا جو استی ریسٹ باز ضرورت ہے، جسمانی ریسٹ ساتھ ساتھ ذہنی ریسٹ بھی باز ضرورت ہے۔ اگر میں اے نہ گوشاں کہ کسی ارا ڈپریشن نیستی، مرد حضراتانا بھی ڈپریشن، ہمیں گپ ایشی کہ آ ڈنا رواں کہ سنگت و ساتھیانی ما دو گپ جناں کم ریلیکس با۔ ایشی نا، اگر میں اے گپ گوشے دا غلط مہ بی، یک سٹی جنا ریلیکس با، اے چیزے نا۔ بلے گپ ایشی کہ جنین کجا برواں، جب ما پہلا بھی گوشتا کہ پہلے زمانہ بیتا، اودا زالبولانی یک مزنیں کمپانی بیتا، اودا درو نشتگاں، درو زالبول اتکگاں، چوک اکیلا لیبا بیتگاں، نشتگے گد دوتکگے، گپی تو کتا، گپی ما کتا۔ انی ما یک مخصوص جاگہی کسانی کسانی، اگر ما بگوشے ما کڈکانی توکا بندی، آ درو چیز ہلاس بیتا۔ پہلا نندگ و گندگ، درسانی ہبر کنگ، درو چیز ہلاس بیتا۔ ما سوشل بیتگیں، ما واٹس ایپ چیٹانی توکا اگر ما بگوشی ما گروپس بنینتا۔ نی ہما جو پہلا کمپان والا گروپ بیتا، واٹس ایپ گروپانی توکا اتکا۔ نی ہمے چیزے کہ ما درستی چیز وتر سوشل کتا، درو چیز موبائل توکا اور ما موبائل یوز کنگی، باز یوز کنگی۔ آئی اچی ما گوشاں کہ مردم مائنڈ فریش نہ بیگی، آئی مائنڈ ار ریلیکس نہ ملگی۔ اور گڑا ما ہمے گوشاں کہ زالبولاں وتی خیال بکنتا، مرد حضرات ہم گوشے شما وتی خیال ایر بکنتا، شما گوشے کہ ما سٹی جنی، بلکہ میں چی گوشنتی کمو غم ہلکا بی، غم ہلکا نہ بی، کمو شما ریلیکس ملی، بلے اے شما واسطہ باز نقصان دہ۔ شما اشیا بھی خیال بکنے، شما بھی ورک آؤٹ بکنے تا، وتی مائنڈ فریش بکنے۔ تو میں جان سلامتی بابت گپ جنگے تا، انچو کہ شما زانے تا میں ہرچ ویک میں مراگش توکا یک ڈاکٹرے ضرور کہتی، چیئے کہ ما گوشاں کہ میں گولے چاروک جب صوب سرا مارا چارگیاں گڑا آئینی میں جان سلامتی بابت بھی گپ بجنی، لاتی امراض وغیرہ استا۔ آیانی بابت بھی گپ بجنی کہ آ چی آں، آیانی ما چی گوشنتی، آیانی ما شناخت چون کنی، آیانی ما چون پجا کاری، آیانی چی علاج مارا کنگ لوٹی، چیا کہ اگر من بگوشاں میں مردم باز گھریلو ٹوٹکا آزمائینا جو خبر نہیں مردم را گوشاں کہ اے کمو زانا، کمو نزانا۔ ہمے بابت ءَ کہ مارا وتی صحت ءِ واسطہ، صحت ءِ گوما اے پیمیں ہچ کار کنگی نہیں۔ ما باز گپ جا گلے چاروکانی، مارا وتی گیسٹ ءِ گوما بھی، شما گوشی بلکہ گیسٹ آنی، انچو شما گو کہ ما وتی مراگش ءِ توکا یک ڈاکٹرے توار کنی، بلے شما گوشتا کہ ہو سکتا ہے پدا وتی مراگش ءَ اردو ءِ تہا گوشی کہ وتی مراگش اردو ءِ تہا سوئچ کنا، بلے گپ نہیں کہ مرچی کہ میں ڈاکٹر بھی بلوچے اور یہ ڈاکٹر شما پہلا بھی دیستا، پہلا بھی میں مراگش ءَ داتکا بیتا۔ پہلا ما نہ بیتگا، پہلا میں دگہ ہوسٹے بیتا، بلے انو کہ جو ما ہاں جو پدا گڑا میں جو استی گیسٹ اتکا میں مراگش ءِ توکا موشی یک رندی میں کیمرے میں گیسٹ ءِ نیمگا ترینت، شما گیسٹ ءَ گندتا پجا کارتا، منا نام گوشگی ضرورت نہ بی، شما چارتا موشی یک رندی میں گیسٹ ءَ پیش بدارے، پدا موتی گیسٹ ءِ نام ءَ گوشے کم، بلے میں گلے چاروکانی مائنڈ ءَ کلک کم، چارے شانی یادداشت چو تیز ءَ کم گیسٹ ءِ نیمگا کیمرے ترینتا۔ بالکل شما میں گیسٹ چارت اور نی شما منا بگوشتا کہ گیسٹ کئیں اور جلدی جلدی منا کامنٹ بکنے بگوشتا کہ شما منا یوٹیوب ءَ چہ چارگا تا، شما میں گیسٹ پجارتا۔ اما جو اولی رندا چارگے آئینی واسطہ گڑا ما وتی گیسٹ ءَ ویلکم کنی، درسانی واسطہ گیسٹ ءَ ویلکم کنی، بلے ای نام ءَ بھی گوشی کہ مرچی میں مراگش ءِ توکا میں مہمان خصوصی خیر جان حبیب۔ السلام علیکم۔ وعلیکم السلام میڈم، وش ئے، طبیعت وش؟ تو وش ئے، طبیعت وش ئے؟ اللہ احسان، شما وش ئے، طبیعت وش ئے؟ وش ات کنگے ترا تئی وتی مراگش ءَ۔ Thank you. اللہ سلامت۔ تو منا کمو وتی بابت ءَ بگو، انچو جیسے من تئی باری ءَ گوشت کہ تو پہلا بھی میں مراگش ءَ اتکگے، بلے ہما مردم جو اولی رند ءَ چارگے آئینی واسطہ تو کمو وتی بابت ءَ بگوش۔ بالکل، جستے نا شما انچو کہ انٹروڈکشن ءَ تہ گوشتت کہ شما اکثر شما کرا مہمان کائیں، گیسٹ ڈاکٹر کایاں، تو من مرچی ادا نشتگوں، مطلب منی یک ڈفرنٹ فیلڈ مختلف ہیں باقی، مطلب ڈاکٹرانی جو اسپیشلٹی ہے بنا، تو من جو استے نا زاگانی ڈاکٹر ہوں، پدا زاگانی سرجن ہوں۔ تو ما گوشنتی پیڈیاٹک سرجن۔ تو ایشی تا ایشیں کہ میں ملک ءِ تا بلکہ باز کمی چیز ہے نا، مطلب زاگانی سرجن باز کم ہوں۔ تو ہمے پیش نظر ءَ پدا مخلوقانا اے چیز ءِ مطلب اویئرنس بھی نیستیں۔ شروع ءَ ما ہمے حوالہ چہ پروگرام کرتگ ات، تو مردمان پیڈیاٹرک سرجری ءِ چو اویئرنس نیستیں، مردمان خبر نیستیں کہ زاگانی سرجری چی ہے نا۔ تو ایشیں کہ ہرچی مطلب سمپلی گوشت کنے کہ 15 سال یا 15 سال ءَ چہ کم ہمے عمر، مطلب ایج گروپ ءِ تہا جو کایاں درا سمجھو زاگاں۔ تو ایشانی سرجری، آپریشن ریلیٹڈ ہرچی مسئلہ ءَ باں، تو منی وتی جو فیلڈ آف انٹرسٹ اور اسپیشلی منی ہمیشیں کہ ما مطلب زاگانی سرجری ءِ تہا ما۔ تو ما ایشیں کہ منی ہمدا ٹریننگ این آئی سی ایچ ءَ چہ بوتا کراچی ءَ چہ، تو مرچاں ما ایز اے رجسٹرار کاراں مرشد hospital and health care centre ءَ۔ تو یک سمپل انٹروڈکشن ہمیشیں، اور پلس ایشیں کہ ما گپ جنن دیما تو مخلوقانا بھی خبر چلی کہ جستے نا پیڈیاٹرک سرجری اویئرنس چی، پرچہ کہ بعض مردمان خبر نہیں نا پیڈ سرجری حوالے چے۔ تو ما گوشن کہ ڈاکٹر تو سمجھے کہ ڈاکٹر تو سمجھو درا یکے مطلب ڈاکٹر سمجھن کہ ٹوٹل آل این آل ہیں، لیکن چو نہ۔ نوں مطلب دنیا جستے نا چینلائز بوتا، ہر چیزانی مطلب ہر چیز اسپیشلٹی بنتگاں، تو ترا مخصوص ہما چیز ضرورت ہیں تو ہما ڈاکٹر کرا روے۔ تو ایشیں کہ تو صرف جستے نا چونا کہ تو مطلب گوشے کہ یک ڈاکٹرے آل این آل این دریں چیزاں زاں۔ تو چیز ہر چیز جستے نا نیرو ڈاؤن بوانا کنا، چینلائز بوانا کنا، آونی تا ہمک پرفیکشن کہتے ہیں، ہمک بہتری آونی تا کہتے ہیں۔ تو ہمیں نسبت جستے نا من پدا ہمیں فیلڈ چناؤ کرتا پیڈیاٹرک سرجری ہے۔ تو ایشی تا مخلوق بھی کم ہو، مردمان اویئرنس بھی نہیں۔ ہاں ٹھیک ہے، لیکن کمپیریٹیولی تو پچھا ساری ءَ چہ، مطلب پیچ اگر تو 5، 6 سال، 10 سال ساری ءَ تو پچارتے مخلوقانا خبر نہ بوتا پیڈیاٹرک سرجری ءَ۔ ورلڈ وائڈ تو مردمانا خبر بوتا، لیکن علاقہ انتا، لیکن نوں کراچی شہر تا یا ایون کہ بلوچستان تا، نوں مردمانا خبر چلگیں کہ پیڈیاٹرک سرجری چی ہے۔ تو مردم نوں ایوائڈ کنگا کہ دگہ جاگہ ما مرواں کہ اما اگر زاگے، ایشیں کہ اگر تو پیڈیاٹرک سرجری ہے تو چی ہے، ٹوٹل ایج گروپ ءَ تو پچھے ڈبلیو ایچ اے مطابق گوشی 18 سال ءَ چہ تک جستے نا پیڈ سرجری ایج ءَ تک کہتے ہیں۔ لیکن مئے پاکستان ءَ تا اما 15 سال ءَ تک اما پریکٹس جستے نا، اما 15 سال ءَ تک جستے نا اما مطلب ایشیں پیڈ سرجری مطلب ایج گروپ ءَ تا اما پیشنٹاں زورگا ہیں۔ تو ایشی تا زاگانی باز انچیں مسئلہ استاں، لتیں پیدائشی مسئلہ ہیں، لتیں پیدائشی رندے مسئلہ ہیں۔ تو اکارڈنگلی اما مونا ڈیل کننتے۔ تو منا یاد بیت کہ ما تقریباً 2 سال ساری نا ہمدا ہاسپٹل ءَ ما یک اسٹڈی کنڈکٹ کنگا اتوں۔ تو اباؤٹ ما تقریباً 200 پیشنٹ جستے نا من ڈیٹا کلیکٹ کرتگ اتیں۔ تو 200 پیشنٹ اتا، تو تقریباً منی کرا پیشنٹ جب اتاں، آئینی نام، آئینی ایم آر نمبر، ٹھیک ہے نا، موسٹ امپورٹنٹ ما کوئسچن ہمیں ما آئین چہ جست گت کہ تو منی کرا چون اتئے؟ مطلب ما پیڈیاٹرک ایج گروپ ءِ گپاں نا، تو منی کرا چون اتئے؟ بالکل۔ تو گوشی کہ ما جستے نا اسپتال اتگ و مشتگ کہ زاگی منا گونیں تو منا شمے کرا دیم داتگیش۔ ٹھیک ہے۔ یا سیکنڈلی جستے نا بازیں چہ پیشنٹ منی کرا اتگن کہ آ مطلب منی پیشنٹ بوتگ منا زاناں نا، آئینی فیملی ما یک دو پیشنٹ آپریٹ کرتا، گڑا گوشتا کہ ساری شما ما زاگی آپریٹ کرتا، اور ما شمارا زاناں ہمیشی ما شمے کرا اتگن نا۔ تو ٹھیک ہے۔ لیکن اے 200 پیشنٹ اتا، صرف ہشت انچیں پیشنٹ اتاں کہ آئیں من گو کہ تو زاگانی سرجن ئے نا، ہمیشہ من تئی کرا اتگاں۔ تو من چارت کہ 192 آؤٹ آف 200، 192 مردمان خبر نہیں کہ یہ پیڈ سرجن نشتہ کہ منا روگی، منی مسئلہ پیڈ سرجری ہے گے۔ تو مطلب یک اویئرنس ہم گپاں کہ بالکل۔ مخلوق را ایک خبر نہ بوتا۔ تو یہ حالانکہ 2 سال ساری منی وتی اسٹڈی، ایشی منی کرا ڈیٹا استا۔ تو ایشیں کہ مخلوق من گوشیں کہ منا وشی ہما صورت ہے بھی تو منی کرا بیا ایزا جستے نا زاگانی تو سرجنی، زاگانی ڈاکٹر من شما کرا آئے گا۔ چونا کہ من اے چیزا وشی نہ بیتیں۔ من تی، تو منی چی مطمئن ہے، من تی پیشنٹ آنا آپریٹ کرتا، تی گس والا منی چی مطمئن ہے۔ اے چیز مطلب منا وشی نہ دا، منا وشی ہما صورت ہے دا کہ ترا خبر بیتیں کہ بھئی اے زاگانی ڈاکٹر تو من ہمیش کرا روگیں۔ تو اے چیزانی تنگی تک مطلب ایشرا کار بوگ ءَ۔ تو نوں ایشیں کہ ما پروگرامانی تھرو ءَ مردمانا جستیں اویئرنس دات کنیں اور مردم ءِ کرا کایاں، دگہ مئے کلیگ استاں پیڈ سرجن، تو آوانی کرا مردم رواں، تو نوں مخلوق کافی جستیں نا اویئر بوتا اے چیز ءَ تا۔ بالکل، تو اے بالکل۔ پروسیس انت تنگی چلگ ءَ۔ بالکل، بالکل۔ ہمے چیزی گڑا ہمے بابت ءَ ہی مئے مرچی کی مراگشی اور ترا مرچی انچو کیمرہ چارگیں اور ترا بلوچستان اور بلوچستان ءِ ڈن پورے تیوگی پاکستان ءِ مردم چارگیں۔ نی تو چی اویئرنس دیگ لوٹے؟ نہ، اویئرنس تو ہمیش انت کہ پچا مردم، ایشیں کہ یک پروسیس اتائے نا، یکی جو پیدا بی زاگے ماس ءِ لاپ اتائیں، پدا ڈنا در کیت ہیں، تو ساتھ ساتھ آئی تا مختلف چینجنگ آئے گئے۔ چینجنگ ان اے سینس کہ آئی ہائٹ بڑھگا ہیں، آئی ویڈتھ بڑھگا ہیں، آئی جسم ءِ تہا انو جیسے مئے ٹوٹل انٹسٹائن مئے آنت ہے نا، تو اڈلٹ ہے، اڈلٹ کوئی 700 کہ 800 مطلب سینٹی میٹر ایک لمبا ہیں، کسانیں زاگے 150، 200 سینٹی میٹر ہیں۔ تو اے بڑگا ہیں۔ تو انچو کہ جستے نا تئی کسانیں زاگے جستے نا مثانہ ہیں، شروع لاپ ءِ تہا ہیں، مزن بوانا کہاں جہلا کہ پیلوس ءِ تہا کہتے ہیں۔ تو مطلب ہر جاگہ دومی ءَ چہ نارمل اڈلٹ ءَ چہ ڈفرنٹ ہوں۔ اچھا۔ تو یک اسٹیج ءَ تک گروتھ فیز تہ چلا گیا نا، انو جیسے 2 سال تک جستے نا زاگے مطلب زاگے آئی دماغ ڈیولپمنٹ بوگ ہیں۔ تنکہ پیدا بوتا، آئی پیدا، بازیں چیز پیدائش ءَ رند بھی جستے نا ڈیولپ بوگ ہیں، بنگ آیاں۔ تو ہمائی نسبت ءَ جستے نا آئی ٹریٹمنٹ کمیں ایز کمپیریٹیولی تو پچھا اڈلٹ ءَ چہ آئی جستے نا ہینڈلنگ کمیں ڈفرنٹ ہیں۔ تو ہمیں چیز نسبت ءَ مخلوق ءَ نا تو ہمیں چیز ایشیں کہ خبر تو مردمانا نیست ہے نا۔ ہما گپیں کہ ہما گوشن کہ ڈاکٹر تو بس آ کل ہیں، ہما دریں چیز ءَ زانتے۔ چو تو نہ ہے نا۔ تو ہمیں چیز ءِ بارہ ءَ حالانکہ مردم ای چیز ءَ نوں کافی ای چیز ءَ سمجھن بھی، کائیں بھی مئے کرا۔ تو فیملی ایشیں کہ ما پدا رندا ما وت انچ، مئے اسپیشلی جو پیڈ سرجری نا، مئے کرا جو پیشنٹ کائیں نا، اگر آیانا خبر ہے نا، پیڈیاٹرک سرجری بارہ یا وتی زاگانی بارہ نا، آ تو باقاعدہ انچو اسٹڈی کناں کایاں وتی بیماریانی بارہ۔ تو مارا کوئسچن کناں بیماریانی بارہ۔ اچھا۔ کوئسچن کناں تو ای چیزا چہ مارا انگہ وشی بیت۔ گڑا ما، منی وتی یک پریکٹس ہستے، ما وتی پیشنٹانے نندارینی، باقاعدہ جستے نا ایسے ڈائیگرام بنانی، سکارینی ہمیشانا۔ پچا ای نارمل میکانزم ہے باڈی تا چوشے بی، ای چیز چوک ہے ہرنیا بنی، ای چیز چوک ہے ہائیڈروسیل بنی، ای چیز جستے نا چوک ہے تیں دگہ مسئلہ آیاں۔ تو مطلب ایشیں کہ زاگانی تا چے چے مسئلہ ہیں، تو ما باقاعدہ آیاں اناٹومی باقاعدہ کلیئر کنی سمجھائینی۔ تو ای چیزاں چہ جستے نا آ مردم گنداں، سمجھنت ہیں۔ آئین تا ایشیں کہ کمپیریٹیولی تو پچا نو مردمیں تا مطلب شعور اتا، مردمیں چیزاں سمجھتا۔ تو پیشا یک وقتی بوتا کہ یک ڈاکٹری بوتا، گردین بھی ہما علاج کنگا بوتا، ہڈانا بھی ہما علاج کنگا بوتا، ایون کہ دماغ بھی پچ کنگا بوتا، بالکل۔ دریں چیز، چیسٹ بھی پچ کنگا بوتا، مطلب ایشیں کہ دریں چیزاں کنگا بوتا۔ لیکن نو تو نا، نو تو چو چیز نہ۔ ترا اگر جستے نا گردانی مسئلہ ہے تو ڈائریکٹ یورولوجسٹ کرا روے، ہڈانی مسئلہ ہے تو ڈائریکٹ آرتھوپیڈک کرا روے، دماغ کوئی آپریشن مسئلہ ہے تو نیورو سرجن کرا، نیورولوجسٹ کرا روے۔ تو مطلب نو چیزاں مخلوق ای چیزاں سمجھتا اور ای چیزاں سرا کارو باز بوتا۔ پیشا ای چیزاں سرا ایک کارو نہ بوتا۔ تو باقی فیلڈ فل ڈیولپ بوتا، نو پیڈ سرجری تا تنگی تک ایک کار نہ بوتا۔ لیکن جستے نا نو پاکستان تا بھی اے وقت 135، 140 پیڈ سرجن۔ تو اگر تو پچھا باز کسانیں کمیں تعداد ہے، باز کمیں تعداد ہے۔ ایشانی تا بھی نیم چہ زیادہ آؤٹ آف کنٹری ہیں۔ ادا مطلب رہے ہیں، ادا چہ نہ ہیں۔ باز آیانا جستے نا دیما دگہ اپرچونٹی ملی رونتے۔ اور باقی ایشیں کہ اگر تو بنسبت تو دگہ ڈاکٹرانی پچھا ترا یک اسپیشلٹی ہے جستے نا ترا ہزاراں ڈاکٹر یک شہر تا خالی ملو۔ پیڈ سرجری تو مردم نیست، آ رونت ملکاں چہ ڈنا رواں۔ اور جستے نا اگر اوورآل تو پچھا ایشانی جستے نا ایوریج کم ہے، در روگ پاس آؤٹ بوگ ایوریج کم ہے باقی انچے۔ تو ہمیں حوالے سے جستے نا پیڈ سرجن جستے نا کم ڈیمانڈ بھی کمپیریٹیولی کم باز ہیں، باقی چیاں چے، اسپیشلٹیاں چے۔ گپ اشی کہ لہتیں مردم جو ہستے آئینا سرجری کرا باز ترسی کہ ما سرجری نہ کنینی، مارا کوئی دگہ علاج بکو۔ گڑا شما چون ٹریٹ کنے تئی؟ ایگزیکٹلی، بچا چوشیں نا کہ سرجری تو واقعی یک انچیں چیزے کہ عام مردم جستے نا گوشی کہ یہ مطلب لاسٹ جستے نا حل ہیں۔ مردم سرجری چہ باز ترسی، اڈلٹ ترساں، مزنیں ترساں، اور پدا زاگانی سرجری پدا یک مزنیں چیلنج ہے پیرنٹسانی واسطہ۔ کہ یک کسانیں گونڈیں زاگے جستے نا، مئے کرا تو اگر مریض کائیں 2.5 ماہ، 3 ماہ یا زاگاں کارا مئے کرا، چون اے کسانیں زاگے شنی چون آپریٹ، مطلب ایش کہ ما شما تو ما یک روچ زاگرا بھی آپریٹ کنن نا۔ تو مطلب پیڈ سرجری تو اولی روچ چہ نہ، بلکہ ماس لاپ تا چہ شروع بیتیں۔ پیڈ سرجری یک دگہ مطلب یک سب اسپیشلٹی ہستیں، آ فیٹل سرجری نا، آ تو زاگ تنگی ماس لاپ تا، ہمود لاپ تا تو آرا آپریٹ کنگا ہے۔ تو ایشتا مطلب ایش کہ سرجری و انچیں چیزے واقعی ای چیزا چہ مردم جستے نا ایوائڈ کن، ترسیتیں سرجری چہ کہ کوشش ہمیشیں کہ سرجری مہ بیتیں۔ اور ضروری نہ کہ جستے نا تئی کرا 10 مریض کایاں تو دہیں دہیناں آپریشن کنے۔ آپریشن تو لاسٹ حل ہے نا۔ تو شروع ایشیں کہ بازیں چہ ٹریٹمنٹ استاں انو، کسانیں تو مسئلہ ہے بزو کانسٹیپیشن ہے، زاگانی تا باز زیادہ عام ہے، قبض گونا زاگ کایاں مئے کرا۔ تو ایشی جستے نا تو 100 دگہ کاز استاں، تو آیانا کش ہے۔ پدا رندا تو سوچ سرجیکل کوئی مکینیکل کاز استیں، گڑا تو سرجری نیمگا روے نا۔ تو ایشیں کہ گونڈیں زاگانی تہا اکثر کاینت، انڈر ڈائٹ آں، آئین جستیں نا خوراک کمی آئینی تہا اور نان کم وراں اور مرچاں جستیں نا زاگ ڈنے خوراک زیادہ وراں۔ جنک فوڈ اسپیشلی جستیں نا یک ریڈی میڈ چیزے درائے بھی آئی تے گس والانی بھی کمیں سہولت ملی کہ تیار تیار ڈنا چہ جستیں نا چیز ملگا ہیں۔ تو ایشیں کہ تو زاگانا بس ایزیلی جستیں نا آرڈر کنا لوٹانا دینت جنک فوڈ ہے۔ اور جنک فوڈ جستیں نا ایشیں کہ سائیڈ افیکٹ ہمیشیں کہ یہ کانسٹیپیشن وغیرہ بنتے ہیں اور پلس زاگانی جستیں نا گروئنگ فیز اتائیں، انچو کہ ما شروع ڈسکس کو کہ زاگ گروئنگ فیز اتائیں، تو گروئنگ فیز اتائیں ایشیں کہ باڈی را جستیں نا دگہ باز چیز ضرورت بیتے ہیں، بالکل۔ نیوٹریشن ضرورت بیتے ہیں، الیکٹرولائٹس ہے، وٹامنز آنی ضرورت بیتے ہیں، تو آ لیول زاگا را چیز نہ ملگا ہیں۔ تو ایشی وجہ چہ چی، ایشی وجہ چہ اے بیتیں کہ جستیں نا باڈی جستیں نا گروتھ کمپرومائز بیتیں۔ آنتانی جو گروتھ ہیں، جو انٹسٹائنانی گروتھ ہیں، جو اصل جو کانسٹیپیشن کاز ظاہری بیتیں قبضی بیتیں۔ اور زاگ واٹر انٹیک آ حساب نہ ہیں کہ آپ زوریتیں جستیں نا آئیتا۔ تو ایشیں کہ آ جستیں نا باڈی وتی گروتھ جستیں نا چیز واسطہ ہما مطلب منرلز استعمال کن، وٹامنز ہم استعمال کنگ ہیں۔ تو آئی جستیں نا گروتھ اوشتیتیں۔ تو اوشتیتیں جستیں نا آپ ایبزارپشن زیادہ بیتیں، دنی چیزیں جیسے کانسٹیپیشن پروموٹ بیتیں۔ تو ادا پدا یک گپے ہمیشیں کہ تو اگر منی کرا پیشنٹ جیسے کہتے نا، منا خبریں کہ یہ جستیں نا کسانیں زاگے، تو اگر ایشرا کانسٹیپیشن ہیں تو من ایشرا جستیں نا چون ٹریٹ بکنی؟ بالکل۔ تو ڈرگانی تھا ایشیں کہ ڈرگانی تھا بھی باز قسم۔ من گوشی ہما چیزاں تو مزنیں نہ دات کنے، زاگاں نہ دات نہ کنے آ چیزاں نہ۔ بالکل۔ تو ایشیں کہ باڈی تھا لتے نیچرل ریفلیکسز ہیں۔ نیچرل ریفلیکسز ایشیں کہ مطلب نان ءَ مردم وارتیں، نان جستیں نا موومنٹ ءِ تھرو ءَ پیرسٹالسس گوشنت یارا میڈیکل ءِ تھا۔ تو آ یک ہر پارٹ ءَ آئی یک کاری بوگ ءَ، یک پارٹ یا کہ آئی ایبزارپشن بیتیں، آئی مطلب ہما نان ءِ تہ ءَ ہما قیمتی چیز ایبزارب بوان کناں، بلڈ ءِ تہ روان کناں۔ یک جاگہ جستیں نا آئی جذب بوگ ءِ میکانزم شروع بیتیں، لیور ءِ انزائم مکس بنتیں تاکہ جستیں نا نان ہضم بھی بیتیں، پدا جالا کہتیں وٹامن الگ ایبزارب باں، منرلز الگ، سالٹ الگ، درا ایبزارب بوان کناں، جالا روان کناں۔ انو اے پروسیس ءِ تھا جستیں نا باڈی ءَ را جستیں نا باز انرجی ضرورت ہیں، دریں چیز ضرورت ہیں۔ تو باقی ایشیں کہ تو یک نیچرل پروسیس آ بوگ ءَ انچو۔ تو انو منا خبر ہیں کہ زاگ ءِ جستیں نا نیچرل پروسیس زاگ ءِ واسطہ چکہ ضرورت ہیں، پرچہ ضرورت ہیں کہ پدا دیما آئی باڈی ءَ را ڈیولپ بوگیں، آئی ہمیں آنت ءَ را مزن بوگیں، آئی جگر ءَ را مزن بوگیں، آئی اسپلین ءَ را مزن بوگیں، آئی جستیں نا جسم ءِ تھا ہرچی کہ کسان کسان ہیں، آئی ہڈاں ءَ مزن بوگیں، آئی باڈی ءَ را، آئی گروتھ ءَ را مزن بوگیں۔ تو من آئی جو نیچرل جو پیرسٹالسس ہیں، جو موومنٹ ہیں، آرا من اسٹاپ نہ کنی۔ مطلب یکے بھی کہ انو اکثر اڈلٹانی پیشنٹانی، اڈلٹ پیشنٹ رون جستیں نا چیانی کرا، ڈاکٹرانی کرا، تو آوانا کانسٹیپیشن ءِ دوائی دیں کہ آئی جستیں نا موومنٹ زیادہ بیتیں، آئی لیگزیکٹیو وغیرہ را گوشنت میڈیکل ءِ تھا کہ آئی جستیں نا لیگزیکٹیو دے تو آئی تاکہ جستیں نا اسٹول درو، لیکن ما مطلب چو نہ دیاں۔ آرا مطلب ایشیں کہ یک پراپر جستیں نا یک مطلب ٹوائلٹ ٹریننگ ہیں، باؤل ٹریننگ گوشنت یارا، آئی تا باؤل مینجمنٹ کہتے ہیں، اسٹول سافٹنر تو آرا دے، تاکہ آ جستیں نا ریفلیکس وتیاں استعمال پہ کن، لیکن آئی جستیں نا اسٹول جستیں نا سافٹ بھی بیتے۔ تو یہ بعض ان چیز مطلب کمپیریٹیولی اڈلٹانی مطلب زاگانی تا خیال کنگ لوٹی کہ تو مطلب ہما ٹریٹمنٹ آ، ہما طریقہ ہیں تو اڈلٹانی تا استعمال کریں، زاگانی تا چیز استعمال کرت نہ کریں تو۔ تو بالکل۔ یک ہمیں چیز حوالے چہ من گوشگ ءَ کسانی یک کانسٹیپیشن یک کسانی ایگزامپل من دا۔ تو جیسے اگر میں کانسٹیپیشن ءِ گپ جا، گڑا اے ایشی کہ بعضی مردم وت سیلف میڈک کناں کہ مطلب جیسے میں ڈرگسانی گپ جا کہ آ وت درمان زیراں، وت گولی وغیرہ ورا جو آئین سمجھا کہتی۔ اور لاتی مردمانی پرابلم بیتی گڑا اشیا کوئی درمان وغیرہ میں بعضی انچی مردم دیتگا کہ آیا درمان یا انچی درمانی من نام یاد نہیں، ہمیں درمان ہم بس کہ وتی زندگی بنیتا کہ اگر اے ما اے درمان ما وراں گڑا ما گوشا کہ منا پاخانہ صحیح سرا نیتی، ما شت نہ کناں۔ اے بابت ما گپ و تران کنے، بلے انو وہد بتے ایک وڈوی بریکی، بریکی زوری، بریک ءَ پد تی مراگش ءَ برجا کنے۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگیاں شمے وتی مراگش وشی صبح۔ گلیں چاروکاں، چو بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگے، چو دی گپ و تران ءَ پدا برجا کنی کہ بازیں انچیں مردم ہستا کہ یک درمانے زیرا یا گولی زیرا کہ آئی ءَ پدا ہمے گپ وتی دماغ ءَ فکس کنا کہ اگر میں اے درمان ءَ ورے، اے گولی ءَ ورے، گڑا ما شر ایں۔ اگر اشی یک روچے ما وری، ما پدا ہما وڑ بئیں یا ما پدا شر بئیں، انچو انچو آیاں وت اے چیز ءَ وترا عادت دیاں۔ اور لہتے مردم ہستی کہ آیاں پورے بارے آیاں جست بکن بارے چچو سال ءَ چہ ہمے چیز ءَ کنٹینیوسلی ورگے یا گولی سرا، یک درمانی سرا جو استی انحصار کنگے۔ ہمے بابت ءَ جو مئے مرچی گیسٹ مئے کرا نشتہ، مئے شریں سوال جست کو، پدا ما وتی ہمے بابت ءَ گپ و تران ءَ برجا کنیں کہ چہ بازیں مردم اگر ما کانسٹیپیشن ءَ بزیریں کہ مردم یک درمانے زیرا، من درمانی نام یاد نہیں، بازیں مردم ہمے درمان ءَ ورا اور ہمے درمان ءِ سر انحصار کنا کہ بس ہمے درمان ءَ شوری ما شریں، شما نہ وری ما شریں۔ نی اے بابت ءَ بالکل۔ ہمے ما شروع ءَ بھی پیسرا ہمے گپ پر ڈسکس کو نا کہ باڈی ءِ لہتے نارمل ریفلیکسز ہیں نا، تو آیانا مطلب ایش کہ تو یل دے کہ آ وتی حساب ءَ ڈیولپڈ کرن نا، تو اگر آیانا نارمل نیچر ءَ تو جب بھی ڈسٹرب کنے نا، گڑا نیچر ترا ڈسٹرب کنتے۔ تو دوائیانی تہ مختلف قسم بن نا، دوائیانی تہ منا چو I don't know کہ کجام ڈرگ ہیں، لیکن ڈرگ ءِ مطلب مین ٹائپ ہمیش نا، من جیسے ڈسکس کو، من گو اے چیز زاگانی تہ باز اہمیت داریتے کہ زاگا را ما اگر کانسٹیپیشن واسطہ اگر دوائی دیم بھی نا، تو آئی نیچرل پروسیس ءَ ڈسٹرب نہ کناں کہ زاگ زور بھی وت بجاں، وتی پیشاب ءَ وت بکشی، سمپل ریفلیکسز مینٹین بہ بنتیں، اور جیسے نا جو نارمل باڈی پیرسٹالسز ہیں، آ ہما استعمال بہ بنتیں۔ چونا کہ من آرا انچیں ڈرگ دیں کہ آ ڈرگ جو استے نا بائی فورسلی جو استے نا آئی جو استے نا کانسٹیپیشن ءَ ریلیف بکنتیں۔ انو یک چیزے اگر تو آرا باڈی ءَ را دے، تیار تیار باڈی ءَ را جو استے نا کانسٹیپیشن ریلیف ءِ واسطہ اگر ڈنا چہ میڈیکیشن مل لگائیں، گڑا باڈی ءِ وتی ریفلیکسز ختم بنتیں، کم بنتیں۔ گڑا باڈی جو استے نا، گڑا ہما جو نیچرل جو پروسیس ہیں، پیرسٹالسز ہیں، آ ویک بنتیں۔ اگر ہما پروسیس اگر ویک بو، پیرسٹالسز نیچرل، گڑا تو آ ڈیپینڈنٹ بھی ہما ڈرگ ءِ سرا۔ اگر ڈرگ ءَ نہ زوریتیں تو آ کانسٹیپیٹ بھی ہر وقت۔ تو سمپل ایشی تا میکانزم ہمیش ہیں۔ گپ ایشی کہ مردم کالی جو استی کیمیکل والا دوائی استعمال نہ کرا، ڈرگ وغیرہ۔ آئی علاوہ بھی اگر ما گوشاں کہ رواں، اگر ما گوشاں ہومیوپیتھکانی کرا دگہ پکی وغیرہ ہستاں، ای پیمیں چیز کارمرز کنا، چکانا بھی وارینا۔ آئی چی سائیڈ افیکٹس بینتی اور اے بابت ءَ مارا پچہ ایشانی تا کوئی ریسرچ پروڈکٹ تو یہ نہ ہے نا، ایشانی بارے مارا خبر نہیں کہ بنگا ہیں تو چو بنگا ہیں نا۔ تو باقی ہومیوپیتھک یا ما جیسے ایلوپیتھک ڈرگ استعمال کنا، تو ایشی تا ایشی کہ ڈرگ تو ہر ڈرگ ڈیفائن ہے نا۔ تو ایون کہ اگر یک پیناڈول ہے، گولی اگر تو استعمال کنے، آئی تا جو استے نا، آئی کوانٹیٹی لکھ کے تا تو آئی تا پیراسیٹامول چکا مانے آئی تا، ٹھیک ہے، آئی تا چکا سالٹ مانے، درین چیز ڈیفائن ہے۔ تو ایشی تا ایشن کہ جو باقی جو اگر بننت، مردم وت بنائینیت، ای چیز خاص آئینی مطلب کوئی فارمولہ نہیں، کوئی خاص آئینی جو استے نا کوئی انگریڈینٹس مارا خبر نیستا آئی۔ تو ایشی سائیڈ افیکٹ ظاہری گپیں، باڈی نارمل میکانزم انت، ہما گپیں تو چھیڑے نے، نیچر را چھیڑے نے، نیچر جو استے نا باڈی ریئیکٹ کنتے، گردانی بھی مسئلہ بوتا کنا ایشی تا، ایشی تا لیور ڈیزیز بوتا کنا، درین چیز مسئلہ کائیں ایشی دیما۔ تو اور ویسے بھی جو استے نا تو ایک ڈرگ ورگ ءَ ترا خبر نے، اسٹامک تا روگ ءَ، نظام ہاضمہ ءِ مسئلہ، یہ چیز درا دیما کائنتے۔ اور مسترین چیز ہمیش کہ ڈیپینڈنسی ترا خبر نیستے۔ نو مرچاں جو استے نا ایشن کہ باز اڈلٹانی تا ایشن اکثر شما چینل تا گندے کہ جو استے نا شوگر ءِ علاج، چوشین چیز وغیرہ، یک علاقہ استگت، منا یاد نہ آگیں کہ کجام جاگہ ہے نا، تو آدا انچو مشہور ات یک مردمے جو استے نا شوگر علاج کنگا ہے نا۔ تو آئی ہما جو ہما دوائی دے گا ترا کسارا کہ یہ جو استے نا ما ایشانا دمہ کنی دیں یا چیو کنی، don't know, کوئی آئی تا کوئی صوفیزم چیزے آ مکس کنگا ہے۔ تو ہمارا جب لیبارٹری کو ٹیسٹ کو آئی تا جو استے نا انسولین کوانٹیٹی مکس ات آئی تا۔ تو آ چون کنتے تئی جو استے نا شوگر لیول آ تو کم کن، لیکن ترا خبر نہیں تئی شوگر لیول آ چکا کم کنگا ہے۔ تو بازیں انچیں چیز پروڈکٹ است مارکیٹ تا آ ڈیفائن نہ ہیں۔ تو ڈیفائن نہ ہیں تو ہر کا وتی حساب آئینا بنائینگا ہے۔ تو آ چیز تا جو استے نا تو 100% تو گوشت نہ کنے کہ جو استے نا آئی تا جو استے نا تی باڈی واسطہ بھی فائدہ ہے، درین چیزانی واسطہ۔ تو لتے انچیں چیزاں آ نیچرل چیز ہیں نا، مردمانا انو منا خبریں گرمی ءِ موسم آئے گئے، منی بلڈ پریشر ویسے کمیں کم بیتیں، پرچا کہ منی باڈی جو استے نا ہیٹ لاس کنگا ہے، سویٹ بوگا ہے، واٹر لاس بوگ ءَ، سالٹ لاس بوگ ءَ، ٹھیک ہے نا؟ من نارمل جستے نا 10 گلاس وریں، من انو جستے نا چار گلاس زیادہ پکنی۔ تو لہتیں انچیں چیزاں کہ تو آونا مطلب چینج مکن تو آونا۔ کہ تو خامخا جستے نا تو آئی واسطہ ڈرگ استعمال پکن، دگہ چیز استعمال پکن۔ تو لہتیں انچیں چیز، ریفلیکسز تو باڈی ءِ تہا نارمل ہے نا، کہ یکے را جستے نا نشتہ ادا ہلکا ہلکا را جستے نا فیل بوگا کہ منا یورین آئے گئے، منا واش روم ءَ روگیں۔ آ جیسے واش روم ءِ نزیک ءَ رو، آئی ریفلیکسز زیادہ بوان کنا۔ جیسے رو ٹوائلٹ سیٹ ءَ نندی تے آئی ریفلیکسز انگا زیادہ بنتے۔ تو یہ تو یک لہتیں انچیں چیزاں کہ نیچرل پروسیس ہے نا، آیانا جستے نا ڈسٹرب کنگ، پدا پلس تو انچیں ڈرگ استعمال کنگ، آئی سائیڈ افیکٹ ترا خبر نہیں۔ کسانیں زاگانی مئے جستے نا، منی کرا اکثر پیشنٹ کایاں، 4 سال، 5 سال زاگے گوشیں جستے نا، زاگ جستے نا، بیڈ ویٹنگ کا وسپگ تا جستے نا، آئی پیشاب کہت نا۔ تو being a doctor, being a paediatric surgeon, منا تو خبر ہے نا کہ یہ ایک نارمل چیزے، آئی ریفلیکس ڈیولپڈ بوگا ہے۔ تو ایشرا ہچ دوائی ضرورت نہیں۔ تو ہاں ٹھیک ہے، اگر کہتے ہیں 7 سالہ، 8 سالہ تک پدا بھی ملٹیپل چیزاں ما چاراں گڑا را ڈرگ ایڈ کناں۔ لیکن ایشی تا ما ہنچیں پیشنٹ منی کرا اتکگاں 3 سال، 4 سالیں زاگے، آیانا بھی جستے نا ڈرگ استعمال کنگا ہیں۔ کئے لکھگا ہیں دیگا ہیں، تش کجا ہیں لکھگا ہیں دیگا ہیں۔ ایشیں کہ سوشل میڈیا جاگہ چہ دیت وتی حساب استعمال کنگا ہیں۔ سوشل میڈیا سرا بھی نبی نا لاتی، مردم جیسے یک دومی و گپ و تران کنگیاں۔ مطلب گو کہ منا ہم ہمی مسئلہ بیتا اور ما اے درمان وارتا شری اور ما شے درمان پرچی من دے ما بھی گرانی۔ نی ہمی انچو اے ڈرگس انچو پھیلان کاں کہ ما شر بیتا تو بھی ور تو بھی شر بے۔ نی ہمیشی گڑا ہمی گپ جا کہ مردم وتارا وت سیلف میڈک کنا، ڈاکٹر روگے ضرورت نہ سمجھاں۔ اور جب آئینی باڈی اے چیزے عادی بیتے، نی پدا ہمیں چیزے آئینی باڈی سر اثر نہ کاں۔ اثر نہ کاں، بالکل۔ نی رو ڈاکٹر کرا، نی میں بس خار بیتا، نی میں کار کراوا، نی مرا ڈاکٹر کرا روگ لوٹی۔ انچو کہ ما گپ جا کہ کانسٹیپیشن اگر ما چوشینے کہ جنک فوڈز ورگا چی بھی بیتی اور باقی جیسے اگر مزنینانی گپ بجنی یا جنک فوڈز وغیرہ زیرا، یعنی ڈائٹ شر نہیں، ڈائٹ جو اسے خراب بھی ہمیں وجہ بیتی، بلے اگر ما کسانی بیبیانی گپ بجنی گڑا بیبیز آو، ما گوشا کہ مدر فیڈ توکا بینتی، گڑا آئینی کانسٹیپیشن چے وجہ بیتی، چے علامت چون بیتی، چے وجہ چی؟ بچک، کسانی گونڈیں زاگانی تا ایشیں کہ کانسٹیپیشن جستے نا، مستریں وجہ جستے نا، مطلب ریسرچ بھی ہمیں گوشاں کہ مستریں وجہ ایشیں کہ انڈر ڈائٹ ہیں، تو آئی ڈائٹ کم کنگے۔ اگر کسانیں زاگے اگر مدر فیڈ تا ہیں تو آئی فیڈ انٹیک آئی کم ہے، آئی فیڈ انٹیک کم ہے۔ اور پدا دومی ایشیں گپ ہمیشیں کہ ما شروع بھی ڈسکس کو کہ کسانیں زاگ جستے نا گروتھ ہے، تیز تیز جستے نا جسم بڑھگا ہے۔ آئی جسم بڑھگا ہے تو آرا جستے نا زیادہ زیادہ آپ ضرورت ہے، آرا زیادہ زیادہ سالٹ ضرورت ہے، آرا فیڈ زیادہ ضرورت ہے۔ تو اے کنڈیشن تا جستے نا کسانیں زاگانا ویسے کانسٹیپیشن بیت انت، دو دو سہ سہ روچا تک گونڈیں، جو نیونیٹ آں، ماہ دو ماہ زاگاں آ دو دو روچا تک بھی اسٹول پاس نہ کنا۔ تو یہ ایک نارمل میکانزم ہے، ایشی تا کوئی دوائی دیگہ ضرورت بھی نہیں۔ تو بعض مردم ادا بھی دوائی ایڈ کنا۔ اور پلس ایشیں کہ بعضیں پدا، اچھا، کانسٹیپیشن اگر کوئی ایشیں کہ کوئی ڈیزیز نیست نا، یک نارمل جستے نا یا فیڈ وجہ چے یا جستے نا، زاگ جستے نا، ویسے جستے نا ہیریٹیٹنگ، آ چیزاں ترا آئیڈینٹیفائی کنگی۔ اور کانسٹیپیشن بعض اوقات چو بیت ہے نا کہ اگر یک چکرے زاگ کانسٹیپیٹ بو، اگر فیڈ آرا کم ملت ہیں زاگ آرا، تو یک چکرے اگر آئی جستے نا پاخانہ سخت بو نا، گڑا پدا ای جستے نا پروسیس چلان کنتے۔ اچھا۔ ای پروسیس پدا چلان، پرچا کہ جستے نا پدا واٹر ایبزارب بوا نہ کنتے۔ تو ایشرا ما مطلب زاگانی تہ جو کانسٹیپیشن ہے، ایشرا ما کانسٹیپیشن نہ گوشاں، ایشرا ما سوڈو یا فنکشنل کانسٹیپیشن گوشاں۔ یہ انچیں چیزے کہ ود ریزالو بیت ہیں۔ اور یک دگہ چیزے بھی زاگانی تہ باز زیادہ کامن من دیستا کہ منی کرا جب مدر جب وتی بیبی ءَ کاریت ہیں کہ کانسٹیپیشن وجہ چے، تو ما ایشیں کہ انویسٹیگیشن ءَ چہ ساری ءَ من آئی ایگزامینیشن کریں کہ آیا کہ ایشی کوئی مکینیکل آبسٹرکشن ہے تو نہ؟ تو مکینیکل آبسٹرکشن چو بوت کن کہ ہو سکتا ہے آئی پاخانہ جاگہ تو ہمودے چہ جستے نا آئی پاخانہ ڈنا درک ہے، ہو سکتا ہے آ جاگہ شر نہ بنتا۔ بالکل۔ بعض اوقات انچو بیتیں کہ آئینی سائز کم بیتیں۔ کسانیں زاگے جو کیلیبر بیتیں نا، انو جیسے کسانیں نیونیٹے پیدا بیتیں، آئی جستے نا 8 فرنچ ہے، 10 فرنچ ہے، مزن بوان کن 1 سال تک ہے گڑا 14 سے 16 نمبر تک جستے نا آئی اینس سائز بیتیں۔ تو بعض اوقات زاگ جستے نا 1 سال تک، لیکن آئی سائز باز کسان ہے۔ گڑا آرا من کمیں ڈائلیٹیشن ایڈوائس کنی، لہتیں انچیں چیز ہستاں۔ اور دگہ چیزے بوت کن کہ زاگ ءَ را جستے نا یک چکرے سختیں پیشاپ یتا، تو آئی وجہ سے جستے نا آئی پیشاپ جاگہ را کٹے لگتا۔ کٹے لگی، جیسے نارملی ہم جستے نا وتی ٹرم ءَ آرا فشر گوشاں۔ فشر بوتا نا، کٹ لگتا۔ تو یک چکرے جو کٹ لگے، اگر پین بو نا، پین وجہ چہ ویسے بھی اسپازم بی، آ جاگہ بند بیتے۔ تو آ جاگہ بند بیتے تو پشتا جستے نا پریشر لگی نا، آئی وجہ چہ جستے نا لوڈ بو نہ کنتے۔ اور لوڈ بیتے، جب یک چکرے اسٹول اگر اوشتات، پاخانہ یک چکرے اگر اسٹاپ بو، گڑا آئی واٹر ایبزارپشن زیادہ بو نہ کنتے اور زاگ پدا کانسٹیپیشن تا رو۔ انٹل I پورا تو گٹر یک چکرے صاف نہ کو دوائی مدد تا چے۔ تو یک کسان کسانیں مطلب انچیں چیز ہے نا کہ آئینا چارگ لوٹی، ہر چیز حل ڈائریکٹ دوائی بھی نہیں، باز انسپیکشن ہے۔ انو اگر کٹے لگتا، اگر چین چیزے تو آرا ما ہرچی دوائی بھی دیں، جب بھی پیشاب کا آرا پین بیتے۔ اور پین بیتے درد وجہ چہ زاگ ویسی وتی جستے نا اسٹول ہولڈنگ کنتے۔ آ جستے نا پیشاب نہ کن، درد وجہ چہ بھی زاگ پیشاب نہ کنتے۔ اور درد وجہ چہ پیشاب نہ کنتے، گڑا منا آرا پیشاب پچ کنگ ءِ دوائی نہ دیگی، منا درد ءِ دوائی دیگی۔ بالکل۔ تو درد ءِ دوائی دے، آئی جستے نا پیشاب آلریڈی، آئی درد ختم بی، اسپازم ختم بی، آ وت اسٹول پاس کنتے۔ تو ہمے چیزے کہ تو کہ گپے جا کہ پیشنٹ تی کرا کایاں تو زانے کہ اے چیز چوشینے اور ایشرا دوائی دیگ نہ دوائی۔ بلے گپ اشی کہ بازیں پیشنٹس انچوشاں کہ آ کایاں گوشاں کہ چونیں ڈاکٹرے درمانے نہ دات، ہم وتی پیسے زوال کت آتکا۔ ایگزیکٹلی۔ بالکل، بالکل، اے چیز ایگزیکٹلی۔ است۔ مردم انچو گوشاں۔ نی آپ ہمے پیشنٹس شما چون ٹریٹ کنے کہ شما شر تا شما دوائی ضرورت نہیں۔ پدا ترا یل دے نہ وہ دگہ ڈاکٹرے کرا کہ مارا درمان ضرور لوٹی۔ ما انچیں گوشاں کہ مردمے کہ پاکستان ءِ توکا اگاں ما ڈنے ملک ءِ گپ بجنیں، مئے سرا بازیں میمز بنا۔ کہ اگر ما دگہ جاگہے ٹیسٹ کروائینتا، ڈنے ملک ءِ مردم گوشاں کہ شکریں اللہ کہ مارا کوئی بیماری نہیں۔ اور پاکستانی اگر ٹیسٹ رپورٹ کلیئر کریں، گوشی بلا وجہ پیسے زوال کتگ، ہچ بیماری نہیں۔ مطلب شکر نہ کنا کہ بلا وجہ ٹیسٹ کروائینتا، ہچ بیماری نیستی۔ ہمے چیزے کہ نی شما چون ایشا سمجھائینتا کہ شمارا درمان نیڈ نیستی؟ یہ تو شما گپ ہے کہ درمان ہے نا کہ آرا مطلب میڈیکیشن نیڈ ہستیں یا نیستیں، نیستیں تو ما نہ دیں میڈیکیشن۔ ایون کہ بلیو می، منی کرا انچیں پیشنٹ کایاں، فرمائشی ایشرا اپینڈکس ہیں تو ایشی آپریشن پہ کن۔ مطلب وت ڈائگنوز کننتے کارنتے پیشنٹ آرا۔ تو منی گون انچو بوتا، بعض اوقات جستے نا پیشنٹ اتکگ، مطلب منا یاد بھی یک پیشنٹ منی کرا اسپتال داخل ات، کوئی منی are M او داخل کرتگ ات۔ تو گوشی، آ وت گوشتا کہ جستے نا ایشرا چوشیں، من چارتا ایشرا درد بھی ہستیں۔ من گو ایشی تا بھی جستے نا ایشیں کہ من تو خیر ہما آرا ہینڈل کو، ہما حسابا ڈسچارج کو کہ تو ہر پیشنٹ را جستے نا آپریشن نہ کنے۔ تو ہر 10 مریض تا شروع، من گو 10 مریض تا ضرور نہیں کہ دہیں دہیں جستے نا ہر مردم لاپا درد بوگئے، من گوشیں ترا ما آپریشن کنی، تی ما اپینڈکس کشی۔ مطلب، یہ یک طریقہ ہے نا علاج ہے۔ اور دومی گپ ایشیں کہ مخلوق وتی مائنڈ بنائے نا، ہما حساب کاینت۔ اور بعض جستے نا میں، مطلب، لتیں جستے جو کوئک پریکٹس کنگا ہے نا، علاقہ انت نشتگ، تو آیاں بھی مردمانی مائنڈ نا باز خراب کرتا۔ بالکل، بالکل۔ تو آ مطلب ہما حساب جستے نا زاگنا مزنینا ٹریٹ کناں، پدا ونا گوشاں۔ حالانکہ ہر زیادہ تر جستے نا منی پیشنٹ کایاں نا، تو من یک چیز سرا سک زور دیں۔ پدا اسپیشلی منی جستے نا ایج گروپ پیڈیاٹرک ہے نا، زاگاں چینی واسطہ ہیں۔ Counselling and re assurance. تو یہ چیز باز مطلب ضرورت ہے کہ تو آرا کاؤنسلنگ کے طور سمجھائے نا، اور چونے کہ نہ سمجھاں پیشنٹ، سمجھاں پیشنٹ۔ باز پیشنٹ جستے نا تھینکس کناں رونت کہ جستے نا منی زاگرا تو چی دوائی نہ داتا اور تو گوشتا کہ اشرا آپریشن ضرورت نہیں۔ اشرا ما چار جاگہ برتا، ڈاکٹر گوشتا آپریشن بھی، تو گوشتا اشرا آپریشن نہیں، آپریشن ضرورت نہیں، اور یہ چیز سی وش بن رونت۔ بالکل۔ اور یہ چیز ہے جستے نا۔ ہمیں چیزی کہ ما ادا جو ما تو گپ جنگ ءَ تے، ما کچھ پوائنٹس نوٹ کت گئے تے اور منی دماغ ءَ جو تی گپا چہ سوال اتک گئے، دا ما اپینڈکس والا پوائنٹ بھی نوٹ کتا۔ اگر تو چارے میں لکھے تو ارشی جواب تو من ادا چیے۔ بازیں انچیں مردم ما دیتگاں کہ لاپ دردی براوی نا آپریشن کنائینی، چی آپریشن کنینگی؟ یک چیزے اگر میں باڈی توکا استی، آ ترا نچڑی نگے یا نیچرلی جب تک آئی توکا کوئی خرابی نہیں تھی، یہ مردم نہ کشی۔ تو چیا روے پرائیویٹ کلینکاں، پرائیویٹ ادارے، بازیں انچیں جاگہ است جو پرائیویٹ اینو بس پیسے گما مطلب ہی نا کہ بس ترا چرے جنے تی کشی بس ختم۔ نی بازیں مردم وتی انچو آپریٹ کروائینتا لاپ درد وجہ ہے۔ میں گوشاں کہ تو یہ جو اپینڈکس ہے شکم کلیئر کا بگو، یہ چی چیزے، ایشی چی علامت بینتی، درد اسکیل چی ہے؟ ایشی تا، ایشی تا اپینڈکس یک آرگنے ہستیں جو کسانیں آنت اور مزنیں آنت جہاں ملگ ءَ بیتیں۔ ہمودا یک فنگر لائک جستیں نا، یک جستیں نا، یک گروتھ، یک جست گوشتہ کنیں تو آرا پروجیکشن ہے۔ تو آئی تا نارملی جستیں نا، اور ایشی تہ آنت تہا چی بھی چی کنیکشن ہستیں۔ تو انفلیمڈ بھی بعض اوقات انفیکٹ بیتیں اور آنت تہا بھی جستیں نا جو فیکل میٹر وغیرہ آ گئے آئی تہا رواں تو آ بھی آرا انفیکٹ کرت کنتے۔ تو ایشی تا بھی آلویز تو اشرا آپریٹ نہ کنے، انیشل اسٹیج تو اشرا آپریٹ نہ کنے تو اشرا۔ تو ایشی تا ایشیں کہ اگر آپریٹ، اگر ترا کنگی بھی تو ایشی بھی ملٹیپل چیز تو اشتا چارے۔ تو مطلب باز زیادہ ٹینڈر بوگا، انچو دردی بوگا آرا کہ جستیں نا، آ جستیں نا یک خاص ٹپیکل قسم جستیں نا آئی گردگ بھی اسٹائل بیتیں۔ تو زاگ دور چہ آئے گئے نا، زانگ بیتیں کہ آرا اپینڈکس والا پین ہے۔ آنچو ٹپیکل انداز ہے آئی جستیں نا یک سائیڈ اترا بینڈ کرتا، بعض اوقات دستا ادا داری، پادا زیادہ جت نہ کنتے ہوتی۔ اور زاگر فیور بھی بیتیں ایشی تا، اور وومیٹنگ بیتیں، ایک چیز نازیہ دل نہیں آئے گئے، انچو متلی ٹائپ بو گئے، یہ چیز ہستاں۔ اور تو اگر ایشا چی کنائے، بلڈ ٹیسٹ کنائے تو آئی تا انفیکشن ریٹ درائے بیتیں۔ تو پدا خاص ایشی پین ءِ یک طریقہ استیں، اسٹارٹ جو بیتیں نا، امبلائکس ءَ اسٹارٹ بیتیں، پدا مائیگریٹ بیتیں، ادا روتیں پین۔ نارمل پین ہمیشیں کہ باڈی ہما جاگہ، مسئلہ ہما جاگہ پین بی۔ ایشی پین جو شروع اسٹارٹ بیتیں، فل سینٹر آف امبلائکس ءَ پدا ریڈیٹ بی جالا روتیں۔ تو ٹھیک ہے، دریں چیز ہستیں، یہ چیزاں تو چار ہیں۔ پدا ڈیپینڈ کنتیں کہ تو اشرا جو یک اسکیل کے آپریشن ہے نا، تو ما وتی پیشنٹانی ایج ءَ چاری نا، اندازہ کہ ایج ءَ چہ خبر چلی کہ ایشرا اپینڈکس علاوہ دگہ چیزے بھی بوت کن نہ کن، یا آ جستیں نا بچکے یا جنکے، میل فیمیل بھی جستیں نا ایشی تا چی ہستاں۔ تو بچا اپینڈکس ریلیٹڈ نو انچیں جاگہ درد بوگ ءَ، نو تو اپینڈکس ءَ را کش تا پدا بھی درد ختم نہ بوگ ءَ۔ دگہ مسئلہ بوت کن، تو اپینڈکس ءَ را پرچا کشے آئی؟ تو یہ بھی بوت کن آرا بعض اوقات جستیں نا ادا چہ دگہ بھی آرگن گوزنتے، جیسے پتری بوت کنتے، چہ بے گردہ چہ اور مثانہ درمیان جو نالی جو یوریٹر گوشاں، آئی تا اگر پتری ہے کہ آئی بھی پین انچو فیل بیت، ترا لگی کہ ہمیں چیزیں یا نارمل اسپازم ہے یا میزنٹیرک پین گوشنتے، تا غدودانی پین ہے۔ تو آئینی واسطہ استنے ضرورت نہیں۔ کسانیں زاگ جیسی کائیں تے 3 سال، 4 سال، 5 سال، تو منی کرا زیادہ تر پیشنٹ اتگاں، آوانا جستیں سیم ٹپیکل پریزنٹیشن اپینڈکس ہے گے، لیکن آرا تا ہما غدودانی میزنٹیرک پین بوتا، جو صرف 2 روچ اور 3 روچ دوائی چہ شر بیتیں۔ اچھا۔ تو آئی مطلب اپینڈکس کشگے ضرورت نہیں۔ آئی وجہ چہ اپینڈکس میمک بوتا کن، لیکن فی الحال اپینڈکس چو آ کنڈیشن ءَ تہ نہ کہ تو آرا بکشے یا آپریٹ کن آرا۔ اور باقی اگر فیمیل ہے تو آرا فیمیل ءَ دگہ مسئلہ بوت کنا، آئی اووری ہیں، فیمیل الگ غدود ہیں۔ کسانیں زاگانی جستیں نا انڈا ہیں، آ بعض اوقات ٹویسٹ باں، آنچو درد پریزنٹ کننتے۔ تو پدا 10 سال رندا پدا جستیں نا آئی جیسی جستیں نا زاگ جستیں نا ایج اسٹارٹ بیتیں، آئی تا جستیں نا پدا اووریانی دگہ چیزانی دگہ ایشوز اتک کنا۔ بالکل، جیسے کہ میں ترے ایک اسکیل دیاں، اسکیل 1 ءَ چہ لے کر 10 تک کی، ہاں۔ یہ جو اپینڈکس سے درد بئی، جو ہاں۔ مطلب مجھے کہ شدید درد ہے اور یہ درد کنٹینیوسلی درد کم نہ بی۔ ہاں۔ مطلب مسلسل یہ درد ہاں۔ بہ گئی۔ نہیں، یہ تر میں اسکیل داتا 1 ءَ چہ لے کر 10 تک کی۔ یہ درد اسکیل ات کو کجا تک کہتے؟ 10 تک کہتے، اگر 70 تک بیت نا، 70 تک اگر بیت ہیں یا 70 چہ برزا بے، گڑا مطلب ایشرا ترا آپریٹ کنگی۔ اچھا۔ ہما حسابا۔ تو ایشی تا ایشیں کہ مائیگریٹری پین ہے، ہمیں من گپا ذکر کو، اینوریکسیا ہے، وومیٹنگ اور نوزیا ہے۔ ایشی تا جستیں نا ٹی ایل سی کاؤنٹ I زیادہ ہے، جو جستیں نا ما ڈسکس کو کہ انفیکشن CBC تا ما چاہ رہے ہیں انشاءاللہ نا۔ تو اور ایشی تا ایشیں کہ شفٹنگ پین ہمیں چیزیں اور ریباؤنڈ ٹینڈرنس ہیں، کجے تو آرا جاگہ بہت زیادہ پین بیت ہیں۔ تو مختلف چیزاں تو چارے، گڑا تو ڈیسائیڈ کریں کہ یہ ہما کرائٹیریا تھا کہ اشرا نو آپریٹ کرنے گی یا میں اشرا ویٹ کرت کناں۔ بالکل۔ من گوشاں کہ اے جست کنگ لوٹاں کہ اپینڈکس بہگے دگہ چے وجوہاتاں، چے وجہ بیتی؟ یکے تو مارا گوشت کہ ہاں۔ اور آئی علاوہ چے وجوہاتاں بیتی؟ چے ما بعضی چیز چارتا کہ اگاں ما ورگ ورگیں گڑا ہاں۔ مارا یک انچیں پوزیشنی ءَ نندگی کہ میں اے والا جو ٹانگی میں ادا بیتی اور من انچو بنندی کہ اے جاگہ میں زور بہ لگی ادا، اور جب من ورگ وری اور ادا کمو اثر مہ بی، بارے چی کچھ انچی یک لاجکی استی ایشانی، اور باقی دگہ چی چی وجہ ءَ بیتی مارا بگوش۔ اچھا، لاجک چی بوت کنت؟ سمپلی جیسے کہ تو گوشے کہ ٹانگ ءَ ادا پریس کنا، من گو کہ یہ یک ٹیوبولر آرگن ہے نا، ایشی تا اگر آنتے کوئی بھی مٹیریل اگر ایشی تا شو یہ انفیکٹ بیتے۔ اچھا۔ تو لوجے کمیں بوت کن تو دست پادا ادا پریس کنے تو تاکہ آئی تا چیزے مروتے۔ اچھا۔ مطلب یک متھ، من نہ سمجھی کہ واقعی انچو بہ بیت نا۔ تو باقی ایش کہ اگر آ انفیکٹ بیت تو آ بلڈ تائی انفیکشن رن کنگا ہے، وجہ سے انفیکٹ بیت۔ آنت تا ویسے بھی فیکل میٹر آئے گئے، جو استے نا اسٹول میٹر آئے گئے، آئی چی چیزیں تا شوتے ہیں، آئی چی انفیکٹ بوتا کنتے۔ تو نارمل اپینڈکس ارد گرد جو استے نا غدود آ انفیکٹ ما آئینی وجہ چی اپینڈکس انفیکٹ بوتا کنتے۔ تو یک خاص، یک آرگن ہے نا، لمفائڈ آرگن ہے، تو یہ آرگن ویسے بھی انفیکشن ایشان چانس زیادہ ہے بنتے۔ تو یہ مطلب کوئی بھی ریزن وجہ چی انفیکٹ بوتا کنتے۔ تو جیسے کوئی ما چوشینے گپ جا کہ پین بیتی، ادا چی اسٹارٹ بے پورا پاد تک درد روتے۔ پین روتے۔ اور سن بیگ اسٹارٹ کا اور پاد ایک دم کھچاؤ بے، اچانک ادا درد بھی، ادا درد بھی اور مخصوص یک ایریا یا ادا ایک دم کنٹینیوسلی اور شدید درد بھی کہ مردم شور کنگ اسٹارٹ کا۔ اور اشی کہ اگا اے ٹیما مردم روتے کسانی کسانی کلینک مردم روتے سمجھا نہیں تے اور آئینا انجیکٹ کنا پین کلر انجیکشن جننتی۔ اور آئی چی کہ درد ہو سکتا ہے کم و کم بھی، پادے درد کم بھی، مطلب آئی مسلسل ہی پہ انجیکٹ کنا۔ وہی پہ مردم شمے کرا اتکگا کہ کیس خراب بیتا، شمے کرا اتکگا اپینڈکس لمپ بیتا یا دگہ چیزے بیتا یہ تو کا؟ ہاں، بالکل انچیں کہ اگر پیشنٹ ہما علامات ہستن کہ آ ڈائریکٹ جو استے نا رش فار آپریٹ ترا کنگی نا تو مطلب پروسیڈ پہ کن، آپریٹ پہ کن۔ اگر تو آرا آپریٹ نہ کنے تو آ پدا رندا اینٹی بائیوٹک اگر تو آرا دے تو آئی انفیکشن کمیں کم بیتے، لیکن جو کمپلیٹ انفیکشن آئی ریزالو نہ بیتے، آ پدا انفیکٹ بیتے۔ تو ریزالو اور انفیکٹ بوگا میں پروسیس تھا، یہ مطلب ایڈیژنز بنے، یعنی لچی تے ارد گردا۔ جیسے کہ شما گو لمپ نا، لمپ استعمال کنا ما آئی واسطہ کہ باز سخت بنیتے۔ آنتے گونا ہنچو لچیتیں کہ بالکل لیٹرل، تی ایبڈومنل والے گونا بھی لچتا، آنتے گونا بھی لچتا۔ پدا آرا کشگ کمیں انگا مشکل بیتے۔ کمیں آئی تیشن کہ کولیٹرل ڈیمیج چانس بوتا کنن کہ تو دگی چیزی جسم تا نقصان مدے آرا نا۔ تو ہمیشہ ایشن کہ ہما وقتا جو فرسٹ پریزنٹیشن باز امپورٹنٹ ہے کہ تو آرا چون آرا جو استن آرا ڈائگنوز کو اور چون پدا آرا فردر پروسیڈ کو، آیا کہ ایشرا آپریشن نیڈ استیں یا جو استن تو آرا فردر ویٹ کرتا کنے ایشرا، یا تو ڈائریکٹ ایشرا آپریٹ پکن یا جسٹ میڈیکیشن بدے فالو اپ پکن، یا مطلب ایشن کہ فرسٹ ہما شما گپیں کہ مردم رو انچیں ڈاکٹر نی کرا کہ آونا شاید یہ چیز خبر نے، سرجن نہ یا جو استن انچیں جو استن جنرل پریکٹیشنرز ہیں یا تو انچیں کہ آ ڈاکٹر ہی نہ تو دوائی دینت انت تو آئی چیز است نا فردر کمپلیکیٹ بیت انت۔ تو کمپلیکیٹ بیت انت ایشی تا بعض اوقات لمپ علاوہ اے پرفوریٹ بھی بوت کن۔ بعض اوقات جو است نا ٹپ ءَ چہ جو است نا یہ پرفوریٹ بھی بسٹ بیت انت۔ تو ایشی تا گند بھی لاپ ءِ تا درکائیں انت۔ بالکل، بالکل۔ تو ایشی وجہ چہ جو است نا زاگ جو است نا بعض یک کنڈیشن تا رو آرام میڈیکل تا سیپسس گوشاں، مطلب پورے جسم تا جو است نا جراثیم آئی پھیلیت انت۔ تو پدا آئی واسطہ باز مسئلہ بیت انت۔ تو بعض اوقات ایشن کہ تو اپینڈکس ءَ جو است نا کشگ ءِ گونا ترا آنتے بھی حصہ ءَ کشگ لوٹیت انت، پرچا کہ ہما جو اپینڈکس ہما جاگہ لچتا تو یہ ہما جاگہ را بھی پورا انفیکٹ کنتے۔ تو فرسٹ ڈائگنوسس باز امپورٹنٹ ہے اور پیشنٹ آرا ترا اگر سسپیکٹ کنگا ہے، اگر تو آرا میڈیکیشن دے گئے بھی تو آرا کلوزلی مانیٹر پہ کن۔ کہ پیشنٹ مئے کرا کایاں، بازیں پیشنٹ بنتے ما آرا گوشن کہ یہ دوائیاں بزو آئے گا ضرورت نہیں۔ ما وتی پیشنٹ آنو ایڈیشنل یک گپے گوشیں کہ منی کرے بھی آئے گا ضرورت نہیں اور دگہ کسی کرے بھی روگا ضرورت نہیں۔ مطلب، اچھا۔ کسی کرے روگا ضرورت نہیں۔ مطلب ایشن کہ تو بالکل صحیح ہے، ترا ہچ مسئلہ نہیں، یہ دوائیاں بزو میا۔ اچھا، اگر فالو اپ کنگی، کلوز فالو اپ کنگی، ترا خبر چلی کجام پیشنٹ ءَ را جو است نا منا ہفتہ ءَ رند توار کنگی، کجام پیشنٹ ءَ را منا دو روچ ءَ رند توار کنگی، کجام پیشنٹ ءَ را منا ماہ ءَ رند توار کنگی۔ تو اے پدا رندا پیشنٹ ٹو پیشنٹ ویری کنتے نا کہ باز انچیں سرجری ریلیٹڈ اور ہر درد جو است نا ضرور نہیں کہ اپینڈکس ءِ درد بیتے۔ بالکل۔ بعض اوقات جو است نا ہرنیا ءِ پس ءَ تا رائٹ سائیڈ ءَ، آ بھی ترا انچو لگی کہ ٹانگ ءَ تا درد روگا ہے، درین چیز اسکروٹم ءَ تا اگر میلے فیچرز تو ہما پیما۔ اور بعض جو است نا زاگ جو است نا کسانیں جو میل زاگاں، آئینی جو است نا جو انڈا ہے، گولی، آ جالا جو است نا نارملی جالا کایاں، ایشی جو است نا برزا پستگاں۔ تو ہمیں پسگ ءِ پروسیس تا جو است نا بعض اوقات ٹویسٹ باں، ٹیسٹیکولر ٹورژن گوشاں ما ایشرا۔ تو ٹویسٹ بھی آئی انچو پین بوگا، رائٹ ہیلی فوسس پورا انوالو کنگا ہے، جو است نا آئی جو است نا لیگ تا بھی پین روگا ہے۔ تو بازیں چہ کنڈیشن استاں۔ تو آنا جو است نا یک پیشنٹ کہ ظاہر کوئی پیشنٹ وتی ڈائگنوسس ءَ وت تو نیاری نا، وت نہ گوشیت انت۔ لیکن آ ڈیسائیڈ پدا ترا کنگی کہ واقعی ایشرا جو اے نوعیت پین ءَ من گوشگا، اے پین تو اے بیماری تک بوت نہ کن۔ اچھا، پین اے بیماری تہ بوت کن تو اے پین جستے نا، ایش چی ریلیٹڈ دگہ چی چی بوت کن۔ آ تو یک مسئلہ ہے گوشی، ما ہشت دگہ مسئلہ واسطہ بھی آرا چارن نا۔ تو مئے نظر تہ دگہ چیز بھی چلا گئے بیت نا۔ تو ہما نسبت جستے نا ما آرا چاراں اور پلس جستے نا ایشیں کہ اگر نیڈ انتے، اگر ان کیس اگر سرجری نیڈ انتے تو سرجری پروسیڈ بھی، اگر نہ تو فالو اپ، تو فالو اپ چی بیت ہما حساب۔ ہمے چیزے کہ ما اپینڈکس ءِ گپ جا اور لمپ بیگ ءِ گپ جا کہ باز کیسز ءَ کہ گوشے کہ ما اگر آپریٹ کنگی چیزے کنی گڑا اشی جیسے تو کہ ترکگ ءِ باز خطرے اور اشی درو زہر آں اور اشی گند ءَ جو پورے باڈی ءِ توکا پھیلاں۔ گڑا ہمے چیزا کہ ایشی ءَ را ڈائریکٹ شما آپریٹ کنے، ایشی چی پروسیس بئی، چکا دیر تک پیشنٹ شمے کرا بئیتی یا شما یہ ایڈمٹ کنے، یا پہلا دوائی سرا ختم کنگے، یا لمپ ختم کنگے کوشش کنے تا کہ لمپ کم بہ بی، چے وڑ شما ایشی ٹریٹ کنے تا اگر یک پیشنٹ شمے کرا اتک؟ بچے اگر یک پیشنٹ اتتا آلریڈی آئی اگر لمپ بنتا تو it's means کہ آرا جو استے نا ہمک زیادہ آئی ایڈہیژنز بنتگاں، اپینڈکس سک زیادہ انفلیمڈ ہے کہ ترا جستے نا آپریٹ کنگی آرا۔ تو آئی تا آپریٹ مطلب بہ نسبت کہ یک فریشیں اپینڈکس ہے کہ نوک نوک آرا اپینڈیسائٹس ہیں اور تو یک لمپ والا پیشنٹ کنگا، ایشن تا کمیں ڈفرنٹ ہیں چیلنجز۔ اگر اسٹارٹ اچھی تو پچھا اے پیشنٹ زیادہ ریلیکس لوٹی منا، ریلیکس ان سینس کہ جب آرا بے ہوشی دے، تو یہ بے ہوشی والا ڈاکٹر آرا بھی تو گوشے کہ یہ من کشگا ہوں، یہ نارمل مطلب کیس ہی نہیں۔ تو آ ہما حسابا ڈرگاں بھی چینج کنتے۔ اور پلس ایشن کہ تو انسیژن تو نارمل کسانی انسیژن دے تو تی انسیژن بھی کمیں بڑھائے نے۔ بالکل۔ اور پلس ایشن کہ ایشی تا پدا رندا واپس تو لمپ ایشن کہ پر آپریٹیولی تو لمپ پالپیٹ بھی کنے، چیک بھی کنے کہ سائز چیک کریں تے۔ اور لمپ ایزیلی بریکیبل بھی بیت یارا، تو پروشے بھی یارا۔ پدا واپس جو استے نا تو ایشی تا ایڈہیژن زیادہ ہے بنتے، ہما گپیں کہ ہمک زیادہ ایڈہیژنز بنتے تو ہمک جو استے نا چانسز آف ڈیمیج بوتا کن۔ تو آپریٹ کنگا ہے تو دگہ آنتر انجری کرتا کنے اور بعض اوقات اپینڈکس برزا لیور نیمگا رو، لیور بھی انجری کرت کنے اور جو استے نا ایشی تا دگہ بازیں مطلب کولیٹرل ڈیمیج کرت کنے ایشی تا۔ تو چیلنجز ہمک بڑھان کننتے ہما حسابا۔ اگر جو استے نا، اگر لمپے بنتا یا کمپیریٹیولی تو پچا ریکرنٹ اپینڈکس ہے، تو کمپیریٹیولی جو استے نا اکیوٹ اپینڈیسائٹس ہے، یک ریکرنٹ اپینڈیسائٹس ہے، آپریٹ کمیں گران تو گوشتہ کنے۔ لیکن مطلب بینگ اے سرجن ما وتی ہما حسابا وتی مائنڈا بنائے نا کہ مارا چون روگی نا، لیکن نارملی تو ترا کمیں ڈفرنٹ جو استے نا تی اسٹریٹجی چینج کنگی ترا ای واسطہ۔ بالکل، بالکل۔ اے ٹاپک ما کنٹینیو کنیں، بلے نوں وہد بیت یک گونڈوی بریکے، گلیں چاروکاں نوں وہد بیت یک گونڈوی بریکے، بریکے زوریں، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک ردے پدا شمارا وش اتک کنیں شمے وتی مراگش وشی سوبا۔ گلیں چاروکاں، انچو کہ شما زانگ ءَ ات، ما بازیں ٹاپکانی باروا گپ و تران کو، جیسے ما اپینڈکس ءِ باروا گپ و تران کو کہ بازیں مردم جو استی، اے درد بیتی، درد شناخت نہ کناں کہ اے درد چی، مارا چی بیگے، چی وجہ بیگے، اے بابت مارا سرپدی دات جو استی، مئے ڈاکٹر ءَ کہ بازیں مردم نزاناں اور رونتی ہاسپٹل وغیرہ گوشا کہ بھائی مارا اپینڈکس بیگے، مئے آپریشن بکن۔ چیا کہ ڈاکٹر بہتر زاننت کہ چی کنگی، چی کنگی نئی، آپریٹ کنگی، آپریٹ کنگی نئی۔ اور ما ہمے گوشاں کہ شما رویت نا، پلیز فرمائشی پروگرام مبنتا کہ مارا جو استی اپینڈکس یا اپینڈکس نئی، شما وت ما اوشتے ای چیزا، تاکہ ڈاکٹر آ چیزا ڈائگنوز نہ کن، شما وتی مسئلہ گوشت کت کنیت کہ مارا فلاں جاگہ درد بیگی، مئے جو استی پاد درد دیاں، مئے دگہ مارا الٹی فیل بیگی، مارا الٹی پیداکی، چی وومیٹنگ دگہ باز بھی وجہ استی، خالی ای نہیں کہ اگر ما ہمے گوشتا کہ اپینڈکس علامت کمو ترا تب بیگی یا ترا الٹی پیداکی یا تی پاد درد دیں، ضروری نہیں کہ ہمے چیز اپینڈکس ہے، بلے جب شمارا یہ چیز بی شما شریں ہاسپٹلے ءَ بروتا اور ہمودا وتی ٹیسٹ وغیرہ بکروائینتا، یہ چیزا ڈائگنوز بکنیتا۔ اگر یہ چیز شمارا است، دگہ من گپے گوشاں کہ کسانیں کسانیں جو کلینکس وغیرہ بینتی، اودا شمارا ہوتا کہ مارا فلاں درد بیگیں، فلاں درد واسطہ مارا انجیکشن بجنتا، یا وش شما لوگا جو پین کلر ورتا، پلیز، پلیز آیا چے گریز بکنتا کہ شمارا پتہ نہیں شمارا چے درد بیگی، چے وجہ درد بیگی اور آئی پشت چے کارنی، چے مسئلہ شمارا آ بابت پتہ نہیں اور شما پین کلرز ورتا، آئی ہو سکتے شمئے مسئلہ مزید خراب بیتی۔ انچو کہ من گپ جا کہ بازیں کلینک والا جو استی آئینا خبر نیا کہ اودا ڈاکٹرانی غیر موجودگی ءَ جو اگر موشاں، اودا جو ہمیں انجیکشن وغیرہ جنتی، کمپاؤنڈر گوشنتی، آ مردم نندنتی کہ آیانا بس بلڈ پریشر چیک کنگ کہتی، تپے چیک کنگ کہتی کہ شر تپ استی یا شر درد بیگی، شر فلانا جو استی انجیکشن جنگی، او تر ڈاکٹر سمجھائی پہ ہمیں کلینک ءَ مروتاں۔ چچی گریز بکنتاں، ڈاکٹرزانی کرا بروتاں کہ اگر ہما کلینک ءَ ڈاکٹر موجود ایں، ہمائی گما شما جو استی گپ و تران بکنے، وتی مسئلہ ءَ بگوشتاں۔ اور سجنے چہ پہلے چیز اشی کہ من شمارا گوشاں، پلیز انجیکشن جنگ یا زیادہ دوائی ورگا چہ گریز بکنتاں۔ سجنے چہ پہلے شمارا ضروری چیز اشی کہ ٹیسٹ بکروینے، آخر شمارا وجہ پتہ بسی۔ اگر شمارا تپ بیگی، تپے چے وجہ بیگی، یہ چیز شمارا پتہ بیگ لوٹی کہ اگر جیسے مارا ڈاکٹر صاحب گوشت کہ اپینڈکس ءِ چی علامات ءَ کہ چون درد اسٹارٹ بئی، سرینا چی درد پاد تک اسٹارٹ بئیتی، پادے ناخن تک روتی، گھٹنا درد کا، ایک دم کچاؤ والا دردی بئیتی اور باز شدید درد بئی۔ ادا میں جو اسی اپینڈکس والا جاگے ءَ جو اسی باز درد بئیتی۔ اگر آ ٹیم ءَ چیزی ورگ وری یا ورگ ورگا لگی، انچو لگی کہ نئے اے جاگہ سکا تی درد ہے اور اے درد انچو کہ درد کنٹینیوسلی درد بئیتی، درد شدت ءِ تو کوئی کمی نہ تھی۔ اور نی جب اے پیمی درد شمارا بئیتی، گڑا شما کسانی کلینک ءَ پلیز مرویتا، نہ وت اے درد اگر مگوشے کہ گار کنگے واسطہ کوئی میڈیسن وغیرہ ورتا، اگر شمارا اے پیمی چیز بیگے، شما ہاسپٹل ءَ برویتا، وتی شری سر چیک اپ کروینتا۔ اور نہ کہ کوئی پین کلر انجیکشن شما بجنتا۔ اے کیسز انی دکا اپینڈکس لمب بیت کا یا دگہ بعض صورتحال بیت کا کہ ہو سکتا ہے شما آ انجیکشن جتا و تارا شما روے ڈاکٹر شما منی یک انجیکشن بجا، منی اڈ دردے آں، یہ دردے، انجیکشن جنگے چی پلیز، پلیز، پلیز گریز بکنتا کہ بعض انجیکشن میں انسانی صحت واسطہ بھی شر نہیں۔ میں اگر مارا باڈی پین بیگے، مارا باڈی پین چے وجہ بیگے، اگر مارا فیور بیگے، فیور چے وجہ بیگے، شنی وجہ ضروری ہیں۔ اور اے گپا شما وتی ڈاکٹر گما ڈسکس بکنتا۔ اگر شمارا ڈاکٹر یہ گوشی کہ ترا درمان ضرورت نہیں تو شر ہے، ترا کمو ریسٹ لوٹی، گڑا پلیز ڈاکٹرانی یہ مگوشتا کہ یا چونے ڈاکٹری شمارا درمان نہ داتا۔ اگر آئی ترا درمان نہ داتا، اشی مطلب کہ آ شر ڈاکٹرے اور تی صحت آئی را خبری اور تی صحت آئی را خیالی اور آئی ترا درمان نہ داتا۔ اور ضروری نہیں کہ ہرچ ڈاکٹرے شمارا درمان بداں، شمارا گولی بداں۔ اگر آ زانگے کہ شمے مسئلہ، مطلب اے نیچرلی وت شر بیتی، گڑا ضروری نہیں کہ شمارا دوا و درمان بداں۔ شما پلیز ای پیمی چیزانی تکا ڈاکٹراں بھی تنگ مکنتاں اور ڈاکٹراں بدلی بھی مکنتاں کہ یک چیزے بیتی، اگر جیسے منا انو تپیں اور نی تپے یک ڈیوریشن بیتے نا، 3 روچ توکا کہ مردم شر بئی، نی ای پیم مکنتا کہ اگر تپے تپ کم نہ بیتا، میں ڈاکٹر یل بدی دومی ڈاکٹر کرا برو، ای پیم بھی مکنتا کہ شما یکی کرا علاج کروائینگے تے، یکی دوا و درمان ورگے تے، یکی کورس کنگے تا، گڑا ہمائی کرا وتی علاج بکروائینتا۔ کہ اے پیمی بار بار ڈاکٹر بدلی کنگا چی ہچ نہ بیتے۔ آخری شما ہما ڈاکٹر کر روے، تپے 3 روچ کم با، تپ وتی کم بی، شما گوشے کہ بس ہمے ڈاکٹر من اے درمان دے، شی درمان ورگا چی میں تپ خلاص بیتا۔ اے پیم بالکل بھی مکنتے، شچ شما وتی پیسہ ضائع بیں، شمارا کم صبر کنگی۔ ڈاکٹر ہرچ کڈنی دا شمارا ہما کڈنیانی سرا عمل کنگی۔ اور سجنے چہ پہلے شمارا ہمے چیزے کہ شما ڈاکٹر چہ سوالات بکنتا۔ جب تک شما ڈاکٹر چہ سوال نہ کنتا، شما کانسیپٹ کلیئر نہ بی جو اسے بیماری بابت کہ بیماری چی ہے، بیماری چی نہیں۔ لاتے مردم انچوشن کہ وت جو اسے کوئی دردے چیزے بیگے تے آئی را گوگل چی وانا رو، پدا ڈاکٹر گوشا کہ اے چیز تو چو گوشتے، اے چیز چونے، اے چیز چونے۔ کہ ما گوشاں کہ اگر ما گوگل ءَ ہرچی لکھیں، گوگل مارا بازیں چیزے گوشی، بلے آ ڈاکٹر زانتکار آں یا ونتا یا ڈگری زرتا، ایکسپیرینس کوتا نشتگاں، آ بہتر ای چیزا زاناں، شما سوالات بکنتا، بلے آئینا غلط قرار مدیتا کہ شما غلط اتا، ما صحیح نا۔ چونکہ مارا پتہ نہیں کہ گوگل ءَ ما چے گوشتا، ہو سکتے آ پہ نا نہیں۔ ہما چیزا جو ڈاکٹر وتی چما چے دیست کن، آ چیزا گوگل پیش داشت نہ کن، آ چیزا ما وتی چما چے دیست کنی۔ چی آیاں ونتا، ایکسپیرینس کوتا، اودا نشتگ، گڑا اللہ پاک ءَ آیانی توکا یک صلاحیتے داتا، آیانی دست توکا شفا داتا، گڑا ما ہمائی کرا وتی علاج ءَ بکروینی۔ دگہ گپ اشی کہ اگر من نشتگاں، من، جیسے ما یک چیزے ورگے آں اور ما گوشاں کہ اے چیز منا ہضم نہ بیت اور منا الٹی بیگے نا، ضروری نہیں کہ منا آ چیز ہضم نہ بیت اور آئی وجہ چی منا وومیٹنگ بی۔ وومیٹنگ بیگے بھی بعض وجوہات ہستا، گڑا ای بابت ہم وتی، جب مئے کرا مئے گیسٹ اتکا نشتا، گڑا ای بابت ہم آئی ما گپ و تران کنی کہ جو مردم جو بعض آئین وومیٹنگ بیگے، لاتی مردم انچو کہ آ وومٹ کنائین، وومٹ ءِ توکا بلڈ بھی کہتی کہ ما گوشی کہ بلڈ چے وجہ پیداکے، چے وجہ نئیتی، اور وومیٹنگ بھی باز، اگر من بگوشاں من انی وومیٹنگ کنی، منی دل خراب ہے کہ باز ٹائپ ہستاں، گڑا اے بابت ما گپ و تران کنی مئے مرچی کے گیسٹ ءِ گوما۔ ہاں، تو ایشی بالکل ہما جو گپ شروع اچ ما کنگا ہے نا، تو بالکل شما صحیح گوشتیں کہ ہر چیز جو است نا مردم گوگل ءِ تہا سرچ کن، پدا واپس کئے ڈاکٹر ءِ کرا۔ لیکن گوگل ءِ تہا بھی ایشیں کہ ہما لتیں چہ اتھینٹک سورس ہستن نا، تو نیٹ ءِ ذریعہ تو کوئی آرٹیکل بھی ونت کنے، کوئی کتابے بھی ونت کنے۔ بالکل۔ تو مردمانی ریویوز تو الگ ہیں اور یک چیز جنرلی جو پورا دنیا ءِ تہا ہستیں تو آ چیز چینج نہ بی۔ گوگل ءِ تہا بھی ہمیشیں، کتابانی تہا ہمیشیں، ڈاکٹر بھی ترا ہمے گپا گوشیت۔ تو ترا سورس تلاش کنگی کہ اے گپا مردم گوشگ ءَ کہ آ ریلائبل مردمے ہستیں کہ نیستیں۔ ہاں، نمبر ون۔ اور دومی ایشیں کہ جو مطلب، جیسے شما گپ جا کہ وومیٹنگ یا جو استے نا فیور، ہاں، یہ تو یک لحاظ تو پچھا درد بوگیں، یہ تو شریں علامت ہے نا۔ گوشن کہ جو استے نا، یہ بیماری نہ ہے۔ اے بیماریانی علامتاں، اے تو الارم ہے نا، انڈیکیٹ کنگ ءَ کہ سمتھنگ is wrong. تو آ چیز ءَ را جو است نا پدا ترا آئیڈینٹیفائی کنگی۔ جسم ءِ تہا انو جیسے بچہ مستریں مسئلہ ایشیں کہ انو جیسے کینسر بیت انسان ءَ را نا، اڈلٹ اولڈ ایجز ءَ یا ینگ ایجز ءَ بنتیں، لتیں زاگانی کینسر بھی ہستاں۔ اور کینسر آ را پین نہ بیتیں۔ انو پین نہ بیتیں تو آ خطرناکیں چیزے۔ اگر پین بیتیں تو مردم وش بیتیں، بھئی پین بوگیں تو یہ مطلب شریں چیزے۔ تو پین، فیور یا وومیٹنگ یا دوسری لتیں سمپٹمز ہیں نا، تو ایشانی وجہ چہ جو استے نا، تی باڈی جو استے نا کلک کرنگیں کہ کوئی مسئلہ ہستے۔ تو پدا تشخیص کنے ہما جاگہ تک سر بے۔ اور پدا ایشی علاوہ دومی گپ ایشیں کہ اگر پیشنٹ کہتے ہیں شما کرا اسپتالا، تو 50% جو استے نا، 50% جو استے نا، آئی بیماری اور آئی تشخیص کنگ، ڈائگنوز کنگ جو استے نا، تو آئی ہسٹری اگر باقاعدہ پراپر۔ بازیں بیماری جو استے نا، بازیں خاص ایج گروپ ءِ تہا بنتے۔ اور بازیں بیماری جو استے نا، بازیں یک لائف اسٹائل ءِ وجہ سے بنتے۔ بازیں بیماری جو استے نا، مردم جسم ءِ تہا بنتے، آ فیملیل رن کنگ آیاں۔ تو اے دریں چیز 50% تو جو استے نا ڈائگنوسز ءَ وتی جسٹ ہسٹری ءَ چہ کشے تو آرا۔ تو ڈاکٹر نشتہ، پیشنٹ جیسی کہتے ہیں، رپورٹ ءَ دیما ایر کنتے نا، ڈاکٹر رپورٹ ءَ چاری نا، گڑا he is not a good doctor۔ ٹھیک ہے نا؟ بھئی رپورٹ ءَ تو پرچا چارے، پیشنٹ ءِ جند تی دیما نشتہ۔ بالکل۔ تو شروع ءَ تو پیشنٹ ءِ جند ءَ را جست بکن، تو ایشی تہا ایشیں کہ تو 50% پیشنٹ ءَ را آئی بیماری ءَ تو جست نا جست کنے کشے۔ اور پدا رندا 30% تو گڑا آئی معائنہ کنے، ایگزامینیشن کنے، جیسے شما اپینڈکس ءِ بارے گو، لمپ گو، لمپ تو باقاعدہ فیل بھی آرام ایگزامینیشن کنے۔ اور اگر انیشل اپینڈکس ءِ سائن ہے تو آئی تا ٹینڈرنس، درد وغیرہ، یہ چیز درا فیل ہوا۔ اگر ہرنیا ہے تو منا بالکل درائی بیتی، آئی سویلنگ درائی بیتی، سوجن درائی بیتی۔ انڈیسینڈڈ ٹیسٹز ہے تو بالکل منا ٹیسٹز آئی اسکروٹم تا ٹیسٹز برزا ہیں، بالکل درا بو گئے۔ تو ہر چونی چیزے بیتے ایگزامینیشن تا، ایبڈامن تا کوئی مسئلہ ہے، کوئی ماس ہے تو فیل کنے ترا درائی بیتے ہیں۔ اور چیسٹ تا تو آسکلٹیٹ کنے چارے ایگزامینیشن تا۔ تو 50% تو جو استے نا وتی ہسٹریز و 30% جو استے نا تو وتی ایگزامینیشن کو۔ بقایا انویسٹیگیشن، رپورٹ و ٹیسٹ و لیبانی واسطہ خالی 20% ہیں۔ بعض اوقات 20% ضرورت بھی نہ بیتے۔ بالکل۔ تو بعض جگہ یک طریقہ بیتی خاص پیشنٹ ءَ را زورگ روگ ہے نا۔ تو مرچاں چوشیں کہ بعض مردم جو استے نا لوٹن کہ ہما فون ءِ سرا ٹریٹمنٹ بکنن نا، تو ما واٹس اپ سرا پاد کائیں، بعض واٹس اپ میسج اتگاں، رپورٹ اتگاں ڈائریکٹ جو استے نا، تو ایشرا جو استے نا، بیماری چیں ایشرا، پچا ایشرا چی بوتگاں۔ حالانکہ ما بعض جاگہ جو استے نا علاج کرت نہ کنن چو۔ تو مردم ایشیں کہ ایکسپیکٹ مئے چے کنن نا ہما حسابا، تو آ حسابا بوت نہ کنتے۔ اور دومی گپے شما باز شریں جا کہ ڈاکٹر کرا شما بار بار بیا فالو اپ بکن، اے چیز باز میٹر کنتے۔ بالکل۔ منی کرا بازیں پیشنٹ انچو کایاں، فرسٹ چکر منی کرا کایاں، تو من ایشانا یک دو سئے چیز وتی ذہن تا ایر کنگا ہوں، آ دوئیں سئیں چیزانا ٹریٹمنٹ ضرورت نہ ہے۔ یا ہو سکتا ہے یہ ایگریگیٹ بھی دیما برو ٹریٹمنٹ نیمگا، یا ہو سکتا ہے سیٹل بھی بیتے۔ گڑا ہمیں گپا من بھی شروع گوش ہمرا کہ باز پیشنٹ آن من دو روچ فالو اپ لوٹانی، بازیں نارا ہفتہ رندا، بازیں نارا ماہ رندا لوٹانی، بازیں مردمان گوشی منی کرا بھی آئے گا ضرورت نہیں، دگہ کسی کرا بھی روگا ضرورت نہیں۔ ٹھیک ہے؟ بالکل۔ تو مطلب آ تو ڈیپینڈ کنتے ہیں کہ تئی جستے نا مرض چے اور ہما حسابا نا تو کنٹینیوس فالو اپ مزنے امپورٹنس ہے۔ تو رول ہے۔ ایون کہ ما وت جستے نا مطلب زاگانی پیڈیاٹرک سرجری ءَ چہ منی تعلق ہیں۔ تو میں تو فالو پورا تنکہ جستے نا اڈلٹ لائف ءَ روت ہیں جستے نا پدا تک ما وتی پیشنٹ آنا فالو کنا۔ ایون کہ کسانیں زاگ ءَ جستے نا من یک سرکمسیژن کرتا، ختنہ کرتا، گوشن دارا نا۔ تو ایشی واسطہ بھی جستے نا منا خبر ہیں کہ چا لانگ ٹرم چے چے مسئلہ بوتا کننتے۔ تو مردم تو اے چیزا کنگا ہیں، باز کوئکرز کنگا ہیں، چے مردم ڈاکٹر نہ ہیں، آ بھی ختنہ کنگا ہیں۔ لیکن ہما چیزاں من کنگا، منا یاد بھی منی ایک استاد ہستیں پروفیسر، تو آ منا گوشگا ات، گوشی 5 سالا تک من لگاتار صرف ختنہ کرتا، دگہ ہچی نہ کرتا، لیکن اسٹل من ڈیفیشنٹ ہوں گوشی ختنہ تا، I am not complete. تو اے گپ است ہے نا، تو یک مردمے صرف ہمیں چیز کنگا، پدا بھی گوشگا کہ اور آپ پیڈ سرجن ہیں، پدا جستے نا، آ جستے نا انٹرنیشنل فیلو ہے، آ اے گپا گوشگا کہ ما 20 سال پریکٹس ہوں، تنی تک میں اے چیز تا کمپلیٹ نہ ہوں۔ تو یک مردمے جستے نا اے چیز اویئر نہ اور آ کنت رو۔ پرچہ کہ منی کرا 4 سال، 5 سال زاگ کایاں کہ آئینی جستے نا پیشاب نالی باز کسان ہے، باز کسان ہے پیشاب نالی۔ تو پدا ما آرا سرجری پروسیڈ کنی، تو آئی پیشاب نالی مزن کنی، واپس آرا میٹوپلاسٹی ما گوشاں آرا نا، آرا الگ کنی۔ تو ایشی وجہ چے بوتا کن، ہما کسانی ہے، ایشی جستے نا ختنہ کنائینتا، غلط کنائینتا، آئی جستے نا آرٹری چیزی ہما فینولیڈ وغیرہ کٹ بوتا، تو ہمیں وجہ چے آئی اسٹینوسس بوتا، جاگہ اسکار بوتا، بند بوتا۔ تو ایشی کہ ایشی تا جستے نا بازیں چیز جستے نا چارگ لوٹاں، فالو اپ ہے، اے چیز باز رول ہستیں۔ تو اور ہما جیسے انڈیسینڈنٹ ٹیسٹز گپ کو کہ تو ٹیسٹز برزا چے چکے جالا کارے۔ تو جالا تو آرتے، لیکن یہ جالا فنکشن بھی کنتے نہ کنتے۔ بالکل۔ ایشی فنکشن و ترا ہما جب آپ پیوبرٹی ارو جب میچور بھی گڑا ترا خبر چلیتے نا۔ تو ایشیں کہ ترا کنٹینیوس فی الحال جب تک جستے نا میچور نہیں تو آئی سائز چارگی ہیں، الٹراساؤنڈ کنے تو چارے آئی تو بلڈ سپلائی صحیح آئے گئے، یا تو ہما وقت فکس کو 3 ماہ رند آئی سائز کسان تو نہ بوتے، سالے رند آئی سائز کسان تو نہ بوتے، اور پدا رند جب میچور بو گڑا تو آئی ایک ٹیسٹ کنے، آئی سیمن انالائسس کنے، ہمیں چیزیں چارے کہ آئی تا چی ہمیں ٹیسٹ سے جو ما مواد بنی، آ مواد بنگائیں کہ نہ بنگائیں۔ تو باقی ایشیں کہ بازیں چیز انچ کہ آوانی تا ٹریٹمنٹ ءِ ہمکہ رول ہیں، ہمکہ فالو اپ ءِ رول ہیں آئی تا۔ تو ہمکہ ٹریٹمنٹ، ہمکہ فالو اپ رول ہیں۔ یہ چنیں کہ تو آپریٹ کو پیشنٹ پتہ شو، تو آ چیز تا۔ تو باقی شمے جو کوئسچن ات کہ الٹی حوالے چے کہ الٹی وغیرہ یہ چیز، ہاں، الٹی پچا زاگانی تا ایشیں کہ الٹی ویسے نارملی منی کرا پیشنٹ کایاں یک ماہیں زاگا گوشیں شا الٹی بوگئے۔ اگر نارملی تو پچا یہ الٹی ہے نہ، یہ الٹی ہے نہ، یک نارمل جستے نا باڈی گروتھ کنگا ہے اور زاگے جستے نا معدہ ہے اور دپ درمیان جو نالی ہے نا، جو اشرا اسوفیگس گوشم میڈیکل تا، فوڈ پائپ گوشتا کریں تو اشرا۔ تو یہ جستے نا زاگانی جستے نا کسان بیتیں اور کمیں وڈت، کمیں اور دومی ایشیں کہ ایشی جالا جیسی معدہ گو ملگا ہے بھی نالی، تو ادا یک جستے نا والے بنتا قدرتی طور پہ۔ لیکن زاگانی وال ویک بیتیں۔ تو مطلب زاگ انت تنی تک ڈیولپمنٹ اسٹیج اتائیں نا، تو ایشی باز چیز تنیگی نہ بنتگاں۔ تو آئی ہمیں ویکنس وجہ سے اور سائز ونڈ پائپ کسان بو وجہ سے، تو ایشرا بار بار جستے نا شیر وارینی ماس پدا اندر واپس الٹی کنتے۔ تو ایشی کوئی خاص ٹریٹمنٹ ضرورت ایشرا نہیں۔ تو ایشانی تا تو اکثر ہما مینورا تو زاگرا جستے نا فیڈ کنائینتے، فیڈ رند آرا جستے نا کمیں اپرائٹ ایریا کنے ایشرا پشتا جستے نا آرا کمیں تبکی دے آرا تو ہما حسابا تو تاکہ مساج کنے کمیں تاکہ جستے نا زاگے جیسی ڈکار کہتے ہیں تو سمجھو آ اسٹامک تا شت اور پتہ نہ روگ نہ جالا، آئی جستے نا الٹی چانس کم بنتے۔ باقی ایشی علاوہ چہ لہتیں انچیں الٹی ہیں کہ آ واقعی آئین جستے نا ما گندن کہ گوشاں آ پیشنٹ ہسٹری چہ خبر چلی کہ یہ خطرناک الٹی ہے نا۔ تو ایشی تا ایشیں کہ اسپیشلی زاگ جستے نا اگر 2 ہفتے رند منی کرا اگر زاگ یت، اگر ماسٹی زاگ الٹی کنگا ہے نا، تو کمیں من کانشیس بئیں کہ اچھا، الٹی کنگ ءَ تو الٹی بس انچو خالی آئی جستے نا، انچو ٹکل کنگ ءَ، آئی پچانی سرا کپگ ءَ۔ بالکل۔ یا تو الٹی کنگ ءَ چو پریشر ءِ گونا دیما کپگ ءَ۔ تو ہمیں پریشر والا الٹی، ایشی بارے منی ذہن ءَ تہ دگہ ڈفرینشیل کائیں، دگہ چیزے بوت کن۔ ہو سکتا ہے کہ جستے نا معدہ ءِ تہ الٹی روگ ءَ، معدہ ءِ رند ءَ جستے نا نالی استیں، معدہ ءِ رند بند ایں۔ جو پائلورک جستے نا اسٹینوسس یک کنڈیشن استیں جو 2 ہفتہ ءَ چہ بگر 2 ماہ تک بٹوین جستے نا زاگ پریزنٹ کناں۔ زیادہ تر زاگ کائیں 1 ماہ، 1.5 ماہ تا منی کرا پیشنٹ اتگاں ہمیں مطلب ایج گروپ ءِ تا۔ تو ایشی تا ایشیں کہ ہما جاگہ بند بوتکاں۔ ایش تا زاگ ایشیں کہ زاگ مطلب گژنگ بھی بیت۔ زاگ جیسی وومٹ کن پورا جستے نا اسٹامک تا ہرچی کہ جستے نا جمع بوتا، جستے نا شیر درا درا کائیں ڈنا۔ تو پدا زاگ جستے نا گژنگ بھی، پدا فیڈ کن، پدا لاپ سیرا وارتے۔ اور پدا کمیں جستے نا 1 منٹ یا 2 منٹ رند پدا وومٹ کن۔ پدا درستاں مطلب مزنیں کوانٹٹی کشی اور پروجیکٹائل کشی، بس دیما پریشر ءِ گونا کشیتے۔ تو یہ چیز علامت ہے۔ اور پدا رندا دومی چیز ایشیں کہ تو چارے کہ زاگ جستے نا جو وومٹنگ کنگ ءَ، وومٹنگ جستے نا کلر چیں، یا تو ہمیں شیرہ ورگ ءَ، ہمیں شیرہ کشگ ءَ، یا تو جستے نا چونیں کہ جستے نا کوئی گرین کلر وومٹنگ آئے گئے۔ تو گرین کلر وومٹنگ ءَ گڑا من سوچیں کہ معدہ ءِ جہل ءَ جستے نا جو ہمیں اما نو ڈسکس کو پائلورک اسٹینوسس، ایشی جہل ءَ جستے نا جو چوٹی آنت ہمودا چہ شروع بی، ہما ایریا چہ بندش ہیں۔ پرچا کہ اگر گرین آئے گئے، ایشی مطلب ہے بائل کنٹینٹ آئے گئے، کو تو پدا رند لیور مکسچر بھی آئی تا آئے گئے۔ تو وومٹنگ ءِ مطلب باز زیادہ جستے نا کازز ہیں۔ تا گپ ہمائیں کہ ہما شروع ڈسکس کو کہ وومٹنگ بھی بی، چاہے فیور بھی بیتے ہیں۔ انم چے کہ اگر تپ بیتے ہیں، تئی کرا کہتے ہیں، تو تپ بھی پیٹرن بنت نا۔ تو ڈاکٹر جست کن کہ تپ کجام ٹائم بی، شپ ٹائم بیتے ہیں۔ تپ ءِ گونا جستے نا ترا ٹھنڈے پسینے آتے ہیں، سردی لگتی لگتی۔ تو یہ چیز جستے نا ترا باقی چیزاں چہ تپاں چو ہر بیماری ءِ تپ ءِ پیٹرن بھی الگ ہیں، ہر بیماری ءِ وومٹنگ ءِ پیٹرن بھی الگ ہیں، ہر بیماری ءِ جستے نا درد ءِ پیٹرن بھی الگ ہیں۔ اپینڈکس ہیں، شی درد پیٹرن الگ ہیں، ٹھیک ہے، تئی جستے نا یا دگہ جستے نا ٹائیفائیڈ ہیں، آئی جستے نا درد ءِ اپینڈکس پیٹرن الگ ہیں، اور ویسے جستے نا آنت جاگہ چو بند بوتا، آئی پیٹرن الگ ہیں درد ءِ۔ تو مطلب مختلف جستے نا ہما پیٹرن ہے جستے نا، اور پلس ہما ہسٹری ہے تو پیشنٹ ءَ چہ اٹینڈنٹ ءَ چہ جست کنے تو یک ڈائگنوسس ءِ سرا بیتے۔ تو ایشیں کہ ایشی تا مارا ہمیں چیز چارگ لوٹاں، بازیں چیز کہ تو آ چیزا وتی باقی چیزا چہ ڈفرینشیٹ کنے، الگ کنے۔ تو باقی ایشیں کہ ہمیں چیز تا جستے نا ما مطلب ایشیں کہ مردمانا، اگر میں کرا پیشنٹ کہتے ہیں تو ما آرا ٹریٹمنٹ تو کنی، لیکن من چی کاؤنسلنگ اینڈ ری ایشورنس باز ضرورت ہے، باز ضروری ہے اور مردمان یہ چیز خبر بھی نیستے۔ تو اور ہمیں یک دگہ یک چیزے ہستی کہ اگاں ما زاگانی علاوہ مزنیں مردمانی گپ بجناں کہ آیانا جب وومیٹنگ بیت، وومیٹنگ بیگ ءِ بعد چی گوشے کہ منا وومیٹنگ بیگ ءَ ما کوئی کولڈ ڈرنک وریں۔ آ وومیٹنگ بند کنگ ءِ واسطہ کولڈ ڈرنک وراں۔ جو کولڈ ڈرنک اگر ہم بگوشاں کہ آ باز آئی توکا وت تیزابیت مانے، آئی چی سائیڈ افیکٹ بنت، اگر جیسے بازیں مردمارا پتہ نہیں، انچیں بازیں مشروبات پیداکاں، سافٹ ڈرنکس وغیرہ پیداکاں کہ آ باز نقصان دہ مئے واسطہ۔ اگر مارا وومیٹنگ بیگے بجائے ما آئیے ریزن چی کہ چے وجہ بیگے ڈاکٹر روگے وجہ ما چی گوشی کہ کولڈ ڈرنک کسی کولڈ ڈرنک اتکو واد مانکاں شور۔ بازیں مردم ای چیزا کننتی اور ما مشروباتانی نام ءَ دات نہ کنیں، ادا نی ہمیشی کہ مردم کننت یا وہ زانگیاں کہ کولڈ ڈرنک وت انچو تیزابیت والا چیزے تو آئی اتکا نمک مان کنی اور آئی وارینے، لاتی مردمانی وومیٹنگ در نیتی، پیمے ٹوٹکا آزمائینا کہ تی وومیٹنگ در نیائے گی، تر بدہضمی بیتا، اشی واسطہ تر بدہضمی وت یک تیزابیتی اور آئی واسطہ دگہ کولڈ ڈرنک تر دا اتکا نمک مان کن، اشی ور تی وومیٹنگ در کیتی۔ اے پیمیں مردمانی واسطہ تو چی گوشگ تو وہ تو عارضی طور پہ مطلب ایشیں کہ ترا ریلیف مل لیتے، مردم ضرور نہیں کہ ڈکار بیتے یا جستے نا گار تک در رو تو چو من ریلیف بوتوں، ریلیکس بوتوں۔ کاربونیٹڈ ڈرنکاں تو ایشا ورگ ءِ تہا تی جسم ءِ تہا روت ہیں، پدا ایشانی جستے نا سائیڈ افیکٹ باز زیادہ ہیں۔ کڈنی سرا افیکٹ ہیں، ایشی بلڈ ءِ تہا روت ہیں اور جستے نا نارمل تی باڈی میکانزم ءَ جستے نا ڈسٹرب کنتے ہیں باز زیادہ۔ تو من تو بالکل ایشا ریکمنڈ نہ کنی۔ کولڈ ڈرنک کا استعمال جستے نا، اسپیشلی جستے نا جو کلرڈ کولڈ ڈرنک کا، یہ تو بالکل جستے نا سمجھو مردم وت جستے نا وتی جسم ءِ تہا سلو پوائزن مان کنگ ءَ۔ تو یہ تو ایون تی جسم ءِ جو ہائیڈریشن ہے، آرا بھی برابر نہ کنتے کہ تو بگو کہ من تنگو من جستے نا کولڈ ڈرنک وری۔ تو آبزرو کرتا کدی اگر باز زیادہ تو تن بئے تو آپ ورئے، جسٹ آپ تی جستیں تنا ختم کنتے۔ ایون کولڈ ڈرنک نا، شربت، یہ چیز کنتے۔ ہاں، ٹھیک ہے، پیور جستیں نا، ہر چیز جستیں نا، الٹرنیٹ مردماں کشتا کہ چلتے پھرتے ترا جستیں نا سردیں آپے ملیتے، کولڈ ڈرنک کی چیزیں۔ لیکن اوورآل تو پچھا یہ چیز جستیں نا تی باڈی سرا باز زیادہ سائیڈ افیکٹ ہستن، باز زیادہ۔ اور ایشی جستیں نا سائیڈ افیکٹ اڈلٹ تا پچھا زیادہ تر پیشنٹاں جستیں نا ڈائبیٹک بوگائیں، یہ جستیں نا، چستن تے، نظام ہاضمہ خرابی بوگائیں، ایپیگیسٹرک پین وغیرہ درا آئے گئے، ہمیں چیزیں، کولڈ ڈرنک یوزرز اندر ہمیں چیز بوگائیں شنتا۔ اور باقی جیسے کہ وت یک کاربوہائیڈریٹ، جستیں نا کاربونیٹڈ جستیں نا ڈرنک ہے، تو ایشی وتی جستیں نا تی بلڈ تا جستیں نا افیکٹ باز خراب ہیں۔ اور ایشی تا ایشن کہ مردم، کسانیں زاگانا جستیں نا، مرچاں تو کسانیں زاگ بھی کولڈ ڈرنک باز زیادہ استعمال کنگا بالکل، ہمیں وشے کہ پہلا وا مردم نزانتا کہ معدہ درد چی، معدہ بیماری چی، یعنی کسانیں کسانیں چکا اشانا مسئلہ بیگیں کہ معدہ درد کنگے، وومٹنگ پیدا کے چکانا باز، مطلب، دگہ پیمی کیفیتی بیتا چکانی کہ آ بھی باز کولڈ ڈرنک اور جنک فوڈز وغیرہ ورگے ہیں۔ ما کوالٹی آف لائف ہے نا، مردم جستیں نا ما پیٹرن جستیں نا چینج ہے مردم ہے۔ اور گسانی تا جستیں نا، جو گسے جو خوراک ہیں، آنچی زیادہ مردم دننے چیزاں پریفر کنگا ہیں۔ تو یہ برگر، پیزا وغیرہ، جنک فوڈ، یہ چیزاں جستیں نا مردم اور زاگ زیادہ لائک کنا۔ اور پدا یہ انچیں جستیں نا فوڈ ہیں کہ یہ جستیں نا باز جلدی کک باں۔ باز جلدی شانا مردم بنائینیت، ارلی جستیں نا، حالانکہ طریقہ کار ہمیش انت تو یک چیزی زورے آرا باز زیادہ کک پہ کامک زیادہ جستیں نا آچ تا بنیت، آئی تا ہمک جستیں نا، آئی تا جستیں نا ذائقہ علاوہ آئی تا ہمک انرجی، آئی تا ہمک جستیں نا صحت مندی آئی تا شامل بیت۔ ادروائز تو پچا یہ ڈنے جو پیزا وغیرہ انچیں چیزاں، یہ تو جلدی جستیں نا 2 منٹ تا 3 منٹ تا جستیں نا مشین تا ایر کنتے چو تیار بنتے۔ تو ایشانی تا ہما جستیں نا صحت ہے، ہما چیز نہ آئیں کہ ہما چیز جو گسا تو بنائیں، ہما گسانی تا چین تا کائیں تے۔ باقی ایشانی جستیں نا مردم جستیں نا انچو جستیں نا میں اور زاگیں تے اسپیشلی ما گو کانسٹیپیشن ایک باز مزنیں شی وجہ ہے، ہمیں چیزیں کہ میں جستیں نا، چیشن تے ڈائٹ پلان ہمیں جستیں نا آ حساب نہیں کہ آ حسابا کہ بوگ لوٹیتے۔ اگر میں گپا بجا کہ اگر یک ماتے وتی چکا فیڈ کنگئی، اگر مات زیادہ کولڈ ڈرنک ورگئی، جنک فوڈز پریپیئر کنگئی، ورگئی، یا یار ای پیمی چیز بیگئی، یا یار کریونگ بیگئی باز ای پیمی چیزانی کہ اگر وتی بیبی فیڈ کزن، بیبی سرا اثر بیتی چیزانی؟ اچھا، ڈائریکٹلی تو بیبی سرا چو فیڈ اثر نیست ہے۔ فیڈ ایشیں کہ ہاں، سرٹین انچیں ڈرگ ہستن کہ آیانا جستیں نا مردم جستیں نا، ایون کہ جستیں نا اگر لیکٹیٹنگ مدر ہے، زاگر فیڈ کرائینگیں تو آیا جستیں نا ہمارا ہولڈ کنائینا آ چیز تا۔ تو ادروائز ایشیں کہ تو، ہاں، کوئی انفیکشن وغیرہ کوئی ہستیں انچیں یا جستیں نا کہ آئی تا بالکل آ تو باڈی گونا تو بیبی وتی ٹچ کرت نہ کنے، گڑا آئی تا جستیں نا تو آرا منع کرت کنے۔ باقی ادروائز چو، مطلب، ون آف the best جستیں نا، زاگے واسطہ جستیں نا، ڈائٹ جستیں نا، فیڈ، مدر فیڈ ہے۔ مدر فیڈ تا جستیں نا، درین چیز است نا۔ اینو مرچاں ما یہ ویکسینیشن وغیرہ یہ چیز درا استعمال کنگا ہیں۔ حالانکہ یہ مدر فیڈ تا جستیں نا، یہ چیز درا نیچرل یہ چیز است۔ اشتا لیکٹوفیرن ہے، اشتا لائزوزومز وغیرہ انچیں چیزاں، گروتھ ہارمونز، پروٹینز وغیرہ یہ چیز انچو آئی تا مکس ہیں کہ تو جستیں نا، زاگے اگر جستیں نا 2 سال تک، 18 ماہ تک اگر ماس شیر ورگیں، اور دیگہ چیز ضرورت بھی نہیں۔ ہاں، جیسے جستیں نا 5 ماہ، 6 ماہ رند جستیں نا اگر یکے زاگ اگر ماس فیڈ علاوہ اگر فارمولا فیڈ ایڈ کنگا ہیں، گڑا آ رقم جلدی ما ویننگا شروع کنائیں نا، کہ آ جستیں نا، بسکوٹ یا بنانا ہے، چین چیزی شیک میں کہ آ زاگر ہمیں ٹائم میں چکان اگر بوشاں کہ یک ہمیں جستے شاپ وغیرہ ملا، 10 روپی، 5 روپی، ہمیں پاپڑ وغیرہ ہم یا جیلی ٹائپ کچھ چیز وغیرہ ہمیشہ ٹیسٹ کروائنے۔ اشی چے نقصانات باں کسانی بیبی سرا کہ آ 6 ماہ کے جیسے ڈاکٹر وغیرہ گوشے کہ تو اشی را دلیا ٹیسٹ کروائیں، تو شر دہی ٹیسٹ کروائیں، نی پیمی چیز۔ بٹ اے پیمی ٹائم جو استی آ چکارا واری نا، لائک چک گروگے گڑا پاپڑے دستے بدے، چک گروگے گڑا جیلی دستے بدے۔ اے پیمی چیز جب چکارا واری نا گڑا چکے صحت سرا چے اثر بیتی؟ صحت تو چا ایشیں کہ ما ہمیں گپانا ما ڈسکس کنگا ہیں نا کہ آ جستیں نا ہما چیزاں سکگا ہیں زاگ نا۔ تو زاگا تنیگی تک آئی جستے نا، جو فوڈ پائپ ہے، آئی تا تنیگی تک جستے نا خوراک نہ شتا۔ تو آئی تا جب خوراک رو تو یک انچیں خوراکے برو کہ آ جستے نا یک صحت مندیں خوراکے نا۔ تو ڈائریکٹ آئی تا انٹری تو جستے نا پاپڑ ہے یا جستے نا جیلی ہے کنے تو جستے نا آئی چہ جستے نا آئی آپ مائی ریفلیکس نہ بننتے۔ اور باقی ایشن کہ ایش چہ جو من شروع ڈسکس کو کہ زاگے جستے نا جو ونڈ پائپ ہیں، آ کسان بھی ہستیں اور جہلا آئی وال بھی شریکا نہ بنتا۔ تو خوراک ءَ جیسی ءَ اسٹارٹ ءَ کنتیں، خوراک ءَ زوران ءَ کنتیں، تو آئی جستے نا تہا ہما چیز ءَ مضبوطی آیان ءَ کنتیں۔ تو جسم ءِ تہا بازیں انچیں چیز ہستن، آ پریشر ءِ وجہ ءَ چہ بننتیں نا۔ تو زاگ ءَ اگر شما کدی جستے نا یوٹیوب ءِ تہا ویڈیو وغیرہ ہم چارے کہ یہ جو چون بننتیں نا، تو زاگ جستے نا ماس ءِ لاپ ءِ تہا چون بنگ ءَ، چون ڈیولپ بوگ ءَ، چکہ جاگہ ءَ چریتیں، پدا سیدھا ءَ بھی 180 اینگل ءَ چہ اور آنتے ڈن ءَ، پدا آنتے تہا رو، پدا روٹیٹ بھی تہا روتیں۔ تو یہ درا پروسیس تا جستے نا لاپ ءِ تہا بھی پریشر بنیتیں۔ لاپ ءِ تہا بھی پریشر بنیتیں۔ اور بعض اوقات اگر پریشر کمیں کم بھی بیتیں یا کمیں زیادہ بھی بیتیں، آنی وجہ چہ مختلف بیماری بنتیں۔ انو اور پیدا بوگا رند بھی جستے نا جسم ءِ تہا انچیں پریشر ءِ ضرورت ہے۔ تو ہما خوراک ءَ دے گئے تو آ خوراک ءَ ہما اسٹامک ءِ تہا چیزے کئے پریشر کئے نا، تو اسٹامک ءِ سائز مزن بیتیں۔ معدہ ءِ تہا چیزے کئیتیں تو معدہ ءِ سائز مزن بیتیں۔ انو تو اگر پچا یک زاگی جستے نا بازیں یک انچیں کنڈیشن ہستیں، مئے کرا مریض کائیں کہ آوانا جستے نا جو خوراک نالی نہ بنتا قدرتی طور پہ۔ اگر قدرتی طور پہ خوراک نالی نہ بنتا نا تو ایشی مطلب ہے معدہ استعمال نہ بوگا ہے۔ بالکل۔ تو آرا جستے نا تو پدا رندا جستے نا معدہ ءَ جستے نا ٹیوب ءَ مان کنے، ہمائی ذریعہ جستے نا تو آرا خوراک اسٹارٹ کنائینے۔ تو تنکہ جستے نا یہ خوراک نالی ءَ بنائینگ ءِ واسطہ۔ تو اے زاگانی جستے نا معدہ ءِ سائز ایز کمپیریٹیولی آ زاگانی معدہ نی سائز کہ آ ماس ءِ شیر وراں پدا ویننگ اسٹارٹ کناں، نان ورگ شروع کناں، تو آیانی جستے نا سائز مزن بیت۔ تو اے چیز جستے نا لہتیں انچیں چیز ہستن کہ آ جستے نا، آوانا جستے نا نیچر وت بنائینگ ءَ، آوانا نیچر چارگ ءَ آوانا۔ تو اما جستے نا منا باز شر لگے تو درسیں چیزانی بابت ءَ باز شری سر سرپدی دات اور باز شری سر ایگزامپل ایکسپلین کتا مارا۔ مئے مراگش ءِ وہد ہلاس بوتا، گڑا تی باز باز منتوار تو اتکے مئے مراگش اور باز وشی سر درسیں چیزانی سرپدی مارا دات۔ باز باز منتوار۔ گل چاروکاں، مئے مراگش وشی سر سرجم بوت، مئے مراگش ءِ وہد ہلاس بوتا۔ باز شریں چیزانی بارو ما گپ جت، بازیں ٹاپکانی بارو ما ڈسکس کو۔ اگاں ما گوشاں کہ ہما شما اے مراگش ءَ چارگ ءَ ات، شما یوٹیوب ءَ چہ چارگ ءَ ات، ہما جو استی کسانی زاگ استی، ہما مردماں، ہما زالبولانی گوما اے ویڈیو ءَ ضرور شیئر بکنیت، اے مئے مرچی کہ ایپیسوڈ ءَ ضرور شیئر بکنیت، تاکہ آیانا کمو سرپدی بہ بیت کہ زاگانا چون فیڈ کنگی، اگر آیانا وومیٹنگ بیگی، چے ٹائپ ءِ وومیٹنگ بیگی، شمارا چے کنگ لوٹی، چے کنگ نہ لوٹی۔ اور سجنا چہ بہترین گپ ما گوشاں ایشی کہ شمارا ڈاکٹر ہرچی گوشی، اگر شما ڈاکٹر کرا رویتاں، شمارا ڈاکٹر ہرچی گوشی، ہرچ کڈنی دنتی، آیانی کڈنیانی سر عمل بکنیتاں۔ گل چاروکاں، ما لوٹاں کہ منی گل چاروک صحت یاب بہ باں، ما درسیں کل مردم صحت یاب بہ بی اور یک تندرست اور صحت یاب زندگی ما وتی بگوازینیں۔ گڑا انچو ما دعاؤں گوتی مراگش ءَ اسٹارٹ کتن، چہ دعاؤں گوتی مراگش ءَ ہلاس کنیں۔ وش بہ باتے، خوش بات، شکران بہ باتے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔